Ama kasa خشونك وكان ونجوم خشونة شينا أكان بخجون صديق ما كان سلامتي صوص تنجانات خوب تنجا كان خشونة شينا ama kasa خشونة شينا سو چاقي تمام أكان ونجوم سو چونا كان نانو الأفور تشينا خشونة كجون بریم اکو هم در نور بوری و هم در پیشنهی خواهانیم زنده و سربلند و خانه آباد باشیم خشان اکو هم کسا خشانیم مرحمت میکنه میدونیم شرینا رقم میگیریم اکا جنوب مرحمت میکنه میدونیم رقم میگیریم بوجه سر میکنیم بریم او میگیم شرینا او آباد باشین شیر پرانگو آباد باشین گل از آب تاکنیم که خونه ساکنیم گل بارم از زمین عجب گلی نازنین دید که وقتا آدمین بار برماد بر زمین میدونیم اکا جنوب ما میدونیم هم کسا خشانه اکا جنوب هم کسا خشانه میدونیم رقم میگیریم میدونیم اکا جنوب ما رقم میگیریم هم در نور دوره و هم در پیشنهی خواهانیم او میگیم گل در گل تریزه رزه کس اون اصولا خوش میجاشو بریزه میریم اکا جنوب میدونیم رقم میگیریم بازی را سر میکنیم شیرین خشانه هم کسا آباد و سربلند خانه آباد بشین شیر پرنگو هم در نور دوره و هم در پیشنهی خواهانیم او میگیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمین بار برماد بر زمین زنده و سربلند خانه آباد باشیم میریم دانشی که کجا میدونیم شیرین رقم میگیریم شیر پرنگو میدونیم اکو هم کسی میدونیم رقم میگیریم بجا سر میکنیم شیر پرنگو زنده باشین شیرینا گل با تا کنیم که خونه ساکنیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو بعد بار برماد بر زمین او میگیم شیرین او میگیم میریم اکا جنوب هم کسا خشانه شیر پرنگو هم کسا خشانه میدونیم رقم میگیریم شیرین میریم دانشی بولشی مینشی آباد باشین اکا جنوب آباد باشین هم کسا خشانه خدا باشکر اکایمون جون شیرین الحمد دوست اینجا ما خوب کسی مکا وقتو یا دست رو مشتو فیلا گیرون کنه شیرین در محمد در افتان ایال اپارتمان دو خاک بخجوجا مثلا من نمود نمود دیگه شنو نوشتم بالا می مثلا نویس اکایش بخیر از اگه سمت او اکای ایشونجو علیک سلام خوشامد شینا بالا اکای ایشونجو سارس شینا خوشام شینا وزن نام ساردیم بدونیم رقم میگیریم اکای ایشونجو خوشامد اکا ایفیریا فقط پیش میکنیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمین بار برماد بر زمین او میگیم میریم اکوی ما tamam Akacığım ma aka eşinjon şaşıdıra girsen. İna aka eşinjon şaşıda efta şeyler. Şaşıda aka eşin. Tamam Akacığım ma ser akam diğer. Yag half point. Yag half point var ama şerina. Aka eşinjon ma dinleyeceğim ma mekemerim der şey. O bod buşun ku Akacığım بدون şerina. Ku böyle bir cumhuriyet çıkarmış ha. Lazım cumhur خلقت میوتا بریم اکا جنوب بریم دارشی بارشی بینشی همه دا بور بوری و همه دا پیشنهی خواهانیم گلا دا آتا کنیم که خونه سا کنیم
گل بارمان از زمین عجب گلی نازنین دید که عادتها تربای بازم از زمین کوه کجونه ما شیرپران گم دریم یک هفت پنج یک هفت پنج بریم دلشی بولشی میشی همه کسا خشانه کجنو زنده و سربلند خانواد بشین گل در آتها کردیم که خونه سا کردیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که عادتها بینای باز درآمد بر زمین می‌دویم در کدرون ساعتها هر کی ما را یاد کرد از آموزش خدا تا تمام دوستان می‌کنه دوستان مهربان می‌کنه در جهان به دوست بودن مشکل است ای در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دو کسان را آروم کنه رسم خوبی تاج بریم اکو می‌دریم یک هفت پنج شیرین مرحمت اکو رقمگی یک هفت پنج کجا می‌دریم رقم می‌گیریم شیرین مرحمت اکجون مرحمت اکو یک هفت پنج شیرین یک هفت پنج می‌دریم رقم رو می‌گیریم شیر پرنگو می‌دریم اکجون ما رقم می‌گیریم اکجون همه کسا شون شیرین گلت آتو کردیم که فوتبال نسا کردیم بریم اکجون ما همه در بول بوری و همه در پیشروی خواهیم او میگیم کوه کجونو می‌دریم اکجون ما می‌دریم شیر پرنگو همه در بول بوری و همه در پیشروی او میگیم akay شاروخ شما یکا سلام علیکم akay شاروخ شما یکا سلام علیکم میریم اختار میگیم بزرگ میکنیم گلت آتا کردیم و که خونه سا کردیم یک هفت پنج خوله مرحمت یک هفت پنج اکو راکت اکدام میگه اکای با خجون اکای ایشینجون دو و شش و سه و چور راکت اکدام میگیریم یک هفت تا اکای اکتما دوگین یک هفت اکد اکا میریم دلشی بورش راکت میکنیم اکو راکت اکدام میگیریم میریم اکو همه کسخ شده همه در بور بوری و همه در پیشروی خونیم او میگیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که تو آدمی باز درآمد بر زمین اکا ایشینجو اکو لایک می‌داریم اکا ایشینجو اکا با خجون اکتا کلام میگه بوجا سال که همه رقم پاشی پوش یا رقمی همین مدکی بالاش میکنه موزی قسمت پارتی میریم اکا جونو میریم شیر پرانگو همه در بور بوری و همه در پیش روی خواه کنیم او میگیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که تو باز درآمد بر زمین میپرتیم اکجون میپرتیم سوما پرتا میگیریم میریم دالش اکو سوما پرتا میگیریم میریم دالشی بولش میشیم اکای باخا 600 پرتا اکای مگه خشون اکا اومد اکای مگه خشون اکا اکای مونیس اکای باخا دو پرتا میگه اکای پنج اکو راکت کدام میگیریم اکای شروع 600 پرتا بو اکای مگه اکای پنج اگه اکو همه رقم پولش بوزا سر میکنیم آن اکا ایشینجو اکو پولا پافتا گشینا پولا پافتا میگیریم بوزیا سر میکنیم همه در بول بوری و همه در پیشروی شیرده همه کسا خشون اکجون او میگیم همه کسا خشون اکا ایشینجو راکت اکا ایشینجو اکا مگجون میریم دالش اکا ایشینجو اکا مگجون براکت کدام میگیریم بوزا سر کدام میگیریم همه کسا خشون شیرده ای آباد باشین شیرده آباد باشین گل بارمان از زمین عجب گلی نازنین دید که تو آدمی باز درآمد بر زمین زنده و سربلند او اکای برادرمون مودا نیست این اوز اکای برادری رقم پولش نکردیم اوز یکم اوچلت تکه نو ساردم کیفیره نو 9 minut و 57 sekund dakika ولی کانت هرگ میرسیم خوری میشه چی من اکای برادری میش کنگ میرسیم خوری میشه بوز میکنیم میریم دلشی بولشی میش
Onun aka eşin plus olandır. Akol mesela خالیش آکادیون خوب کرد. تمام پیری گوشت نه iflas آلیگون تو adama can verdi خیلی میگذره. رفت چهار سال حال میبینیم. اومدگی آخر کودتا. اومده akol akmele şerreler. Akademi akboşun. Akay Muniz. Akay Muniz akşam sever akşam çoğu saat falan çoğu saat şeyler. Böyle dalışıyor. Akay şoru. Akşam yakır akşam yavşak saat falan çoğu saat şeyler. Akay eşin. Akay eşin akşam duşak 6 saat falan çoğu saat şeyler. Akay maga. Akay pan çoğu saat falan 3 saat şeyler. Verin bakalım o hal bakasak şu an şeyler burada sarmekin ama da bu boru ama da peşleri soğanayım. Avun mege bakalım pey o chat salam mekin ben mere darışı ha bakasak şu an şeyler laika başa tabla laga babuş var boş mere ama da bu boru ama da bu burada sarmekin işte falan burada sarmekin verin darışı hala tu salam mekin şeyler verin darışı ha bakasak şu an kadınmaz zihinde o ayaktan serafte Alakam severim gül ada o takadayın ki sonra sakırayım. Ne gül barman adamı acab gülün organi dit gülada var ne boz barman adamı. Nina sarbalan ama na oz toda soy fonda karta gelmiş ya şaş böyle zaten. Toya da to şora geçti da karta geçti. Au mage şera goz inda sarbalandı sonra bu için toyu da in sonra bu uğraş şey lavgel ey kolay azamazlar bunu performans lavgel ana kademe bak boşuma se çoltan şaş af yaktı se çoltan şaş yaktı se çoltan şaş af yaktı ana akı iyi de yaktı bu kartı neyse bak atoş böyle atoş şu umudu şu umudu ana ha ya kalma umudu şu kadın bozuyor vereyim Se çoltan şaşaf yaktı, se çoltan şaşaf yaktı, çoltan şaşaf yaktı. Rangi nagile varaş. Rakami se. Da, rakami çol. Biz. Rakami panç. Trinkaş kart, rakami şaş. Biz, rakami haf. Rakami şaş, bir rakami haf. 11, rakami yak. 12, rakami dı. Biz. Rakami panç, oşça rakami ge ana trinkaş kart. Merin darışı, bolışı meyişi. Au, bugün şey falan go. Hamada bur bori var, hamada taşları komuni. O şan rakami kameri var, rakami şan. Gül bana adamı sadece gül bozanı gidip kıyarı kovabilen bozulmaz adamı. Zindav sarfalandı. Sonra o bol şey. Allah keser şöyle o şan rakami gara. Au, bugün merin darışı, bolışı meyişi. Zindav sarfalandı. Sonra o bol şey atıyor. Şaf, yangısı. Şaf, yangısı. Se çorpa. Ana kme bakalım da kısmı soktu. Akay vaga 800, akay eşin 200, akay şoru 200, akay mana munis 200. Verin darşa rakami şaş. Rakami şaş şerina da. Rakami haf şerina 24. Rakami yak 20. Rakami dı 12. Rakami se akademima 20. Rakami çor da. Rakami panç 20. Rakami haf o şanı göre rakami yak rafi hakalona giyim. Hama kasak şöyle falan da zindav sarbalandı. Sonra o bol şey tuğ dalayım sonra bu var. Değil abi geleceğim o akva hama kasak şöyle like başım tabalaga pamuç sedan gir. Haf o da no like izleşim gandaki ilk kelime şöyle. Ya like'la mezene şer palango ya like'la mezene yaktı se çortan şaşa se çortan şaşa yaktı se tan şaşa ala kimene darışı akay maga şey falan hafsadır nunu akay eşi şey falan o nunu akay
شروع 600 رقم نیست آن رقم بریم دالش رقم یک 21 رقم دو 20 رقم سه 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 شکل ما 21 رقم 21 ip pari وارد صدر مرحبا شیرپالنگو رقم دومری رقم 157 وارد صدر کو سویگو رقم رفتم اکوی وارد مرحبا شیرنا وارد میدونیم دو صدی 6 درما رفتیم 6 درما 3 و 4 سویگو درما همه درما اکای مونیز شیرپالنگ خیلی پارتو 400 اکای اوی اکای ایشون پارتو 400 اوی بریم دیگه آشا 1200 درما بریم دالش همه کسا شما در اکو همه کسا شما آباد سربالند آبادشین تو در این خانه مبارک شما ویگریش 1200 آشا اکای مونیز اکای ایشون اکای ترکیه بریم همه کسا شما شیرپالنگو دوست آن باشه اکای برادرچه همه مکتوشی دوست آن باشه که گیره دست دوست اکای برخود گیره زنده و سربالند آباد باشه بریم همه کسا شما هر شما رو یاد کرد از آن روز برخدا بود او بگه میره شیرپالنگو آباد باشه شیرین آباد باشه 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 هر که میره درسی باشه میگه که اکادمی ما راکت اکادمی میگه شیرین اکادمی ما راکت اکادمی میگیریم میره درسی باشه بریم اکادمی پارتون شیرین آن اکای مونیست اکای ایشون اکای مونی 400 پارس اکای مونی 400 اکای ایشون 400 پلوت نماده شیرپالنگو پلوت نماده او بشیم زدگیر آش شوا اکای مونیست او آش نیم اکادمی ما اکای ایشون او آش نیم کس مزه 1200 آش شوا آمد در شیرین رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 مرحبا بچه های وارد رو باید برای 22 تایی دیگه برای 600 روبلی بچه ها که میدونیم برای 600 روبلی رقم 4 نشانه رقم 5 میریم که رقم ایشونجو اکو میدونیم شیرپالنگو اکادمی برای 600 روبلی اکا مگه 5 دروا مرحبا اکو پاس میکنیم بچه های اکو کسایی بریم باشه بدوریم 5 دروا اکا ایشون دوش چاش میدو دوش 7 پاس کرد بریم 2 6 3 سه را گیر 3 درما بریم اکای مگجون شیرپالنگ 100 روبلی اکای مونیز 600 میپارتیم 6 درما اکای برادر همجا اکای ایشون 1200 میپارتیم اکای برادر 7 درما بریم ویگریش 3600 روبلی همه در برد بوری همه در پیشتری شیرپالنگو راکت هم میکنیم بچه اکای برادر جو اکای ایشونجو اکای مونیزجو راکت شیرین 3600 روبلی زرگیر آش جان شما شیرین گلا دا او پاک میگم میکردم که خونه ساکرین رقم 5 تا میکشه میریم همه کسا شما بریم آباد بشین شیرین آباد بشین لایک میدیم شیرپالنگو 6 کنار لایک بس ده باقی گرد بخدی اشتراک کنه ها به پول سوکانت اصل نداره داره که تو داری نگاه شاعری گوته شاعری بزرگوار خرد داره این یک سوکان به پول کلیسان لایک هیچ کنه میداره بدون که لایک هم بزنم پولش کنه میداره پیلز شما اکن پیلز شما دشیده میرین دالشی ها و دا بود بوری و همه دا پیشتری آنا که میرین دالشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 Kuan akme bir kifil partok desaki. Akay eşun 1200 partok اینجا آش دی. انا akay muzmuni 600 partok آش دی مکا. akay مگه اختار 100 روبل دیگه مکا جونما. akay برادرجون partok tamam. akay دست یک لحظه. زنده باشه اکا. boş işler boş اکا. boşی.
Akay barudar me parta kırım hafta gitti. O akay barudar hafta ayakta şeyler. Akay barudar hafta ayakta şaştan parta me kafonu şeyler. Virgül se hazır şaş sadır bul. Virgül se hazır şaş sadır bul. Benim bak o buraya da konuşmuş şey falan. O buraya da konuşmuş akay eşin olmadı akay munijon olmadı. O mal akay eşinci o mal hazır oldu sad o akay o şey gün şeyler. Benim gılada o takip edeyim kafon az takip edeyim. Zinde boşayın zinda. Zinda boşayın zinda. Verim dalışi boluşi menişi. Tamam pılar ve akar barudar böyle ve kafonu pılar akar barudar böyle şırınar ve kafonu şu an. Pılar ve akar böyle şey yapalım. Bu pılar akar afam bu pılar değil. این رقم پارتا کارتر میکنم سی از شش او شوا به او مگه شیر پلنگو یالا ای ona targımışa zeyip. Akay barodarcı okuyor şişeyler. Akay barodara puluş olmaz. Akay barodar ana şaşta pafta bey. Nese bırakın. Sivil nese bırakın. Sivil çaka dönüm arkadaşım. Kafo akay barodar ama değil. Haf kat yasmi ago katesa şerina. Rakam ya haf kat yasmi. Haf kat yasmi ago katesa bre yok ago su şey falan bu kafonu. Bir gün saat 6'ta. Akay maga bro ago kat bre odama rakama bre. Akay işi mega du haf okey. Se khase yak mere gufte se yak. Ko akay barada du haf panjav du haf do okey jidar. Se yak mere gufte yasmi se yak. Akay şoruk beri se yak yasmi. Şoruk se yak yasmi beri. Ne? Khal yak pan bre yak pan. Yak pan bre yak pan. Bre pan khas boş yak khas bre. Se uşaş okey mega se uşaş. Yak pan okey se uşaş okey ku cevap çıtaka bu kısmı شش سه اوکی شش سه اوکی شده یک میگه خطیش کنم میرم میریم به 5 خطی همون خطی هست 5 خطی اکادیو 5 خطی 5 خطی همین 5 خطی همون خطی که فونموش 5 خطی شده نه اکای مونیز 4 تا با 5 داره ولی اکای مونیز یک میگه خطیش کنم میرم کافو موشه کافو اکای 5 10 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 بچه‌های براتون 21 bu barajın ki رقمی 4 boş rakama 22 22 22 شرپلنگو باره 1800 روبلی یگو کادوش مرحمت باره 1800 باشه با این دکم کشون بوزه دوام بود باره 1800 روبلی بریم کو سویبو رقمو پافتور بگو کو پافتور شده پاس بگو پاس بکنیم اکای برادرجو پافتور کجو دواره 1800 شما اکو هم کسا شما دواره 1800 کو پافتوریم هفتا پاپ کی میگیره میگه هفتا پاپ سه پاس کرد این یک انیق پاس های شش با فیلم دو پاس یا بوزه 5 اکای مگه کو جواب تکجون من پافتور پاس هفت دگم کسا سه هفت یک پاس های سه پاس های 5 پاس های بفکرم شش رقمش دوازده است یا اکای برادر اختی اکو هفت دگم کس پاپ میگیره اکو هفت دگم کس پاپ باشه مرحمت نباشه اکو با اینتون تقسیم کنید و کارتر رو بکشید اکو کارتر تقسیم کنید اگر هفت نداره با اینتون بکشید اگر نداره رقمی هفت شش پاس همه پاس که اکای برادر خود مونگی شینا اکای برادر میدونه اکای ما پاپ کن پاپ اکای ایشی پاپ دروزی اکای کرون سلام علیکم خوشون شینا اکای برادر میا اودم بافکر اکای کرون یا رقم دورا
Akay barodarjon medru akay pas şöyle Vigiçam. Oli ki bu duran uxagan kasakay. Ava. Tavoz uxagan kas bu duran akay barodar ajdadri ku çime ga. Akay barodarjon cevap et akay barodarjon agar bu duran akay ikram medru başlıyor. Ben boşa kartına bekleşeyim. Akay barodarjon xan hovayne cevap şöyle alakasat ka şeyler. Akayjon cevap şöyle şey falan cevap şöyle akay. Nestan meyli bak o bana ko pa mekli akay hafta base. Hafta pa bego kas hasta hafta pa bu hiç kanı durmayı şeyler söylüyor. Akay hafta pa pasay kas hafta pa. Okuyor zaman akay barodar pas kına. نه صدرون قطعا ویگ 4800 میشه دینا 7 پاب دوما تمام رقم یک بیو دو و 4 7 دوما یکم کاسه تمام اکا اکرام 900 پارتوین اکا اکرام 900 پارتو شینا اکا اکرام 900 پارتو اکا باردار 900 پارتو ویگ 4800 یک 365 یک 365 هیچ کنسه 1800 روبل دادم ما باشه کارتا میری Akol nıxsadı ve partiyonun bayi temekleşen bilgi çoğu adı aşsadı nişoda rakam çoğu verir. Hava da bu bolu ve hava da peşleri şeyler. Windows sabalandı. Sonra o bolu şeyler. Hava kasa şu an şeyler. Avu mege mene diyorlar da o takalımı toplamı da sak ve gel bana azamin hocam bilin ozani dik sigara toba bir bol darma bazami. Like şata kadar da akol nıxsadı ve partiyon bilgi çoğu adı aşsat rumun. Verin dağılışı. Pab naşı şey falan ama çoğu durmadan. Hav yak dısı. Çor hafdı. Çor hafdı. Yak dısı. Çor panşa şarfaşını. Da yazar doğruda. Ana kime kua konu sahibi parti. Çor kat yasimi kime alakir haftam gün şey falan to kafanda da akme dinlemeyi çalışıyor. Boyu sadırlı şeyler. Akay barodar nıhsar akay ekrom nıhsar parti. Benim akalyonun nıhsarlı bu haftam gün bozuya devam edeyim. Aka varaj kaç diyeyim. Verin. Aka ikrom aka nazmidi pa aka barodar pa haftay. Şu da raketa şu. Virgül çor hadoro 800 بود. دو چور میگه اوکی است می. اکو تست کامنتاره بخونید و جوابشو دادم نشینا. دو چور اوکی شده. هفت خطیش کنم برین. هفت خطیش کنار کارتر میکفونید کس میزنه اوش جون شو. اکای برادر جون آماده شده. 4800 روبل. اکای برادر جون آماده که. هفت دی اسمی اوکی شده. اشو تکای برادر. تمام میکفونید زرگیر اوش شان از اگه یا باش تا یک تیر دیگه بتونه بلو شو. رقمی 4 11 رقمی 7 20 رقمی 2 12 20 با براش رقمی 2 پاری 10400 روبلی 20 10400 روبلی برا اکا ایشن نداره 2400 روبلی اکا ایشن درآمد تمام اکا ایشن نداره شینا برین دارشه همه دا بود موری و همه دا پیشه 2400 روبلی بریم اکا ایشن نداره اکا جونی من تو اکا ایشن رقم دوشن درآمد میتونه تمام دیگه یکم رقم نمیداره بریم که همه اکا ایشن چی میگم بریم اکا جنو شیر پلنگو اکا ایشن جواب میتونه 2400 رقم میداره بداره اکا پاپ نداره حوز نداره اکا اکا دوز رقمی هفت چی میگم اوکشون دو کتاگه پاپ کن 1200 شو میگم تا هفت لکشون برو بریم اکا ایشن شیر جواب تاکاگه رقم میداره بداره اکا جون او هوا رقمی 2 درآمد شد تمام اکا ایشون 2400 پارتوی مریم داش 4 نشون رقمی 7 رفتیم اکا ایشون 2400 رقم تمکنی مریم همه دا بول بولی و همه دا پیشروی فهمونیم او میگن گل بارما از زمین عجب گلی نازنی هیچ وظیفه و امید باز بارما بر زمین هر کی میره داش رو با میگیشون کارت کردن همه دا بول بولی و همه دا پیشروی فهمونیم 2400 روبلی 4800
او میگه بریم گلا او ساعت داریم که فوق ساعت داریم هفت دیگه کلی هزار و که میگه هفت دو کوز ما که پوش پارت دویا بریم هفت دو چهار هفت دو چهار هفت دو چهار یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده اکای بختیار علیه که چلو خشون شینات اکای شو داره که دکی جو دیگه ندارم دکی جو ما شو داره میرم اکای جو ما 4800 جمع 2400 درست 1800 6600 او شاکت میدارم و اکای ایشنه پارتیا اکای ایشنه پولو شما 6600 شما میری هم اکای شما بوزی 100 روبلی شیرین آج ای بس کی جفت توش 4800 6400 شما ده خماچه شما دکا اکای ایش قطعه اون کسمری ویگری 6400 نریم هفت چهار گفتم چهار و دوی اسمی و دسمی اوکی شده چهار و دو دسمی اوکی شده 6400 ویگری شد نریم اکای هفت خطی نمیری اکا اول رقم خورش اکا رحمت او چوتا شینا نریم برای 10400 کردیم هفت خطی نمیری اکایشون هفت خطی هیچ که نمیری شیر پلانگو رقمی هفت خطی رقمی چهار میری اکا برادر عشوتی خدود اکای برادر هفت عشوتی خد میری خطی اکای چهار هفت دیگه اکنیم موزاره اوکی شده هفت دیگه اکنیم هزاره اوکی شده اکای برادر عشوتی خدود هفت چانسی میرو خیش سموتون هم بگین هفت دو اوکی شده عشوتی خدود هزار اکنیم هزار ای 6400 هزاره دیگه بری تمام دیگه با قطعیش نری اوکی اکای برادر خودش بگیر 6400 اکا بزنی اگر 3200 روشه دخدود یکنیم هزار شما رفتی زنش خطیش کنم میره بره رقمی هفت همه کفونه هفت دیگه اکنیم هزار تمام دیگه هم نیست رقمی هفت 21 رقمی دو 22 رقمی 4 11 رقمی دو او شاکه میگه 2000 در رقمی 4 رقمی هزار دکه برادر میریم بودیه دوام میتیم او میگه شیرپناگو هم دا بوری بود هم دا پیشتری رقمی داره اشک 6400 اکای با برادر اصلا 2000 دوری انا اکای ایشون رقمی هزار در رقمی 7 2000 در 4 رقمی هزار در رقمی 7 بریم دالشی زیندا 3000 3000 پا اکای ایشون چی با درمان اون حیرا دا میبره وقتی ما حیرا میبره دوشی بود تا اکای وقتی اون اکای برادر اکای انا اکرامش اکای کوخت جو بعد دالش رفتم بگیم او میگه اوشا شیرپناگو اکای جانو بریم دالش ما پلوتونا میرسیم اکای انا مورین رقمی اکای انا مونیس یکی چور انا 1800 اون شیرنا اکای شروع 400 اون شیرنا اکای ایشون انا کمه دالشی 6400 اکای ایشون مینوسی 2000 دار رقمی 4 مینوسی یکیم هزار در رقمی 7 2900 نمونه اکای ایشون 10900 در رقم 10700 رو دیگر اکای مگه او اکای برادر یکیم هزار دور شیرنا دستیا بریم دالش اکوی ما رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 شما اکو هم اکثر رقمی 6 20 رقمی 7 11 انا ها تو دست بدن کارتو باید گرمشه رقمی 1 22 وارادرو محرمات رقمی 2 توک خنه 10 وارا 300 روبلی رقمی اکوی وارادرو مرحمت برام بدون شیرپناگو رقمی 5 کارتون بکشه 4 و 3 و 4 یک برکت وارادرو 300 میدون شریدا برای رقم 2 تا اکای کروم 2 با 22 گرفتش 7 درآمد 3 درآمد بریم اکای مونیز 3 درآمد 1500 اکای انا شوین شروع 100 روبل دیگر دون اکا بریم 265 اکای ماگا مدرو اکای ماگا اکای ایشون جواب میتونه شرینا 265 اکای ایشون جواب میتونه اکا
Akay maga akay eş cevap takacağım ha. Tamam akay ki soru bir pas kıl takacağım ha. Pas kıl takacağım dedim. Panj akay maga pas takacağım. Ne boşa da akay bal. Panj kolye bakıyor cevap oldu say. Panj kime girer? Panj. Akay eşin kijoşi dakika. Akay du şaş panj. Ne boşa meri daş. Akay du şaş panj. Da akay. Dikrometim başok kijoşi da var adro. Akay eşin şaş da adro var. Akay eşin şaş da adro var. Da hazır sadır bilgaş mı? Eflak peşin panj kolye. Panj mokhole panj. Akayonu eflak peşin. Akay baktıyor panj agiriftar. Akay baktıyor panj agiriftar. Soymuş akay ekran duşu şudur var. 1800 zagir oşta. Şerolar iltimos eflak peşin. Durwa akay eşin eflak peşin. Akayonu eflak peşin. Akay barodar hamca akay barodar da bozu transfer rakam bu. Böyle hava kasap şöyle şey farago. Hama da bu hama da peşleri hazır 800 rubl oşta var. Au mege mera akay pan şaş haf yak dı se çor pan şaş haf yak se çor pan şaş haf yak dı se çor. Akay rahatınca games kholish avxakadunma akay baxtiyor sevilim 1200 adinagiran 3200 yomaka. Beri akay muni şerparan se ana 1500 akay munis akay eşin 2100 monaka akay şoru 100 mon akay 3200 ya benim 1800 oşa rakam 5 rakam 5 20 rakam 6 24 rakam 7 21 rakam 1 24 rakam 2 trinkaşka oşaka rakam 3 21 rakam 4 20 rakam 2 gülüçe rakam 3 merim au megin ana akay barodar hamice akay barodar hamice ne boşa akay baktım da rakam 5 şeyler dızlar rakam 3 merim hava kesak şu akay benim zinde o sarbalan o konopol düşün hava da bu dolu hava da peşe ha akay barodar hamice akay barodar akay 5 xoli bütün şeyler akay barodar akay 5 xoli tamam ya kav dar şoşa kav dar tamam akay barodar nabat ikisi akay 5 dedim ol akay ekro akay bakıyor mesela uc akay mujo kaşım kaydı bir çıkıyor şeyler rakamı xolmeşon akay munis 1300 akay şoru minus 300 akay eşin 2100 3700 3700 akay maga neyse akay barodar akay 5400 benim akacuno hamada burdori hamada peşleri rakam ise da rakam 4 bistiyak rakam 5 da şerler rakam 6 20 rakam 7 30 rakam 24 rakam 21 حال هفته اوش شاگه رقم یک میریم همه رقم سیلی چکنیم جواب نید هفته رقم یک میریم همه دا بود بوریم همه دا پیشنهایی کنیم اکای بختیار خود همینجا اکای بختیار اکای اکرام اکای رحمتور همه کسا میرسیم اکای باکی بود به خوماشا همینجا میرسیم خوریمش اکای علی یاد بازی میکنیم شرپانان بازی ما نه 38 minut کردن نه بگیم این فیدیو گرمی کنید بله شرپانگو همه دا بود بوریم همه دا پیشنهایی شدن ana krafin yagdı se çortan şaşav yagdı çortan şaşav yagdı se çortan şaşav yak böyle daha şarkı müzik şey falan hazır sadır hazır akay şoru sesler akay eşin se hazır pansar akay barodar hazır sesler bu gol atmış kadın anhaj daha durum o tamam rakam yak yozda mevsim hoz hamada verse rakam 20 fakat efilak peş mekanım rakam ise 12 rakam 4 da rakam 5 21 rakam 6 22 rakam 7 20 rakam 6 و 22 o şanga rakam 7 benim havada burt boru havada peşleri soğuyor ve komaşa mevsim efilak peş mekan akay kondom peş mekan hava peş mekan ve cange kol sahara avun mekan gülü treza kasaymo dostuna kol jotum treza ve o gol şey falan havada burt boru havada peşleri soğuyor avun mekan benim sonuçta akay rahmetli akay konuş o çatı katılıyorum ha o zaman çok peşleri o zaman bu katılıyor sabır bekle 5 yaşında bak okey arkadaşlar çalıştık şeyden akay kocam var arkadaşlar çalışıyor şeyden akay anamız hazır sadoşun sadır bir diğer akay şunu sadır bir diğer akay eşin
3900 برابر 1201 رقم. بریم دالش رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 32 رقمی 4 20 رقمی 5 ofisa хорошо спокойно брат 21 رقمی 6 مثلا اگه چه خبرم بیشتر بگم اون خبرم شدی اوکی اگه میگم بازیتون نبودم اون اوکی نشه که کاترا اویستا بکشو کاتون برام خیلی محبوب بود اویستا میگه اویستا میگه شو کاترا بریم 13 رقمی 4 میره همه مثلا شمالی سر اوشا میگه بازی با تگزاریش زاوندوخی 13 میره اكو رقمی 4 بلاد او کارت دیم که فوتبال از تاک دیم زنده و سربلند و کنابود میشه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اوکی اکا وارد است که اویستا که باشه که باردار بره دالشی اکای مونیز 1300 روبل اکای شویر شروع مینوسی 100 روبل میشه اکای ایشن 3900 3700 روبل دیگه اکای بالا 1200 اکای 1100 روبل دیگه کارت اکای اویستا که باشه نه 3 رقم 4 میره رقم 4 دا رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 رقم 2 اوش چاکا رقم 3 رقم همه دا بول گوری و همه دا پیشنهاد پاونه شده زنده و سربلند و نابوش اکو لایک باشه تا با مجد و لقب بزنم کنیم آباد باشه اکو کو زنده و سربلند باشه او مگه میره گل برامد از زمین عجب گلی نازنین دید که تو از این باز برامد از زمین اکای مونید پاس کرد اکای انخشو اکای مونیزو بنای دواسا پی کای پاتو اکای اکرام اکای بختور همینجا اکای اکرام اکای بختیو اوز اکو اکای اکرام اکای بختور اکای دهخون باشه با اکای رحمت الله میره دالشی اکای مونید هدو صدر بنای پی پاتو تا اکای شروع هفتو اکواس هم رقم خورش اگر دالشی لکه تبکیم اکای شروع اکای شروع اکای تبکیم اکای ایشین 4100 میمونه اکای بالا 1000 میمونه تمام رحمت الله رقم 4 همتون تا اکجون دهخون باشه رقم 3 ایخیدش میریم دالشی دهخون باشه رقم 3 دهخون باشه رقم 3 ایخیدش رحمت الله رقم 4 ایخیدش لکه تبکیم ما بریم شروع اکای تبکیم مینوت سر اکای شروع استاد اکای تبکیم میریم دالشی دو دملاف اکای بالا جون حال با خلوم شامتیم دودم دکای رحمت الله چور اخته اکای راکت کدان میشه اکای رحمت الله اکای دهخوماچه اندمی راکت اکنی میشه شده به پارتیم اکادون و پولای پارتیم میریم دالشی بولشی میشی اکای رحمت الله بجیم او اکادون کامنتر جون تگار نشنایسته تو پولادی پول پارتیش اکادون من میرفتم که دادن تو اکای که رقم میشه دیگه در کامنتر نه اوکی بنویسیم برین ادیم سول پارتی التیموس دهخوماچه پول نمونه شینال 1900 روبل نمونه که 2500 رقم 3 میری به اکای اکنونجو خوریش دکی جو بیدو خاکه نون تا خون مکرون نبوده و خاکه اکای شروع خوز بیا اکای اکرام با خوری میشه یا دماغ اکای صبر بود با خوری میشه اکای شروع 300 پارتی آوش دیم میشه اکای علیوز بیا کجون اکای رحمت الله پارتی اکای شروع خومد اکای شروع آوش ده اکای اکنونجو به خوری میشه اکای علی به خوری میشه میری اکو پلاس نه 200 پارتی بوزی خیلی کنیم نه ایفی اگر کسی نه آدمو جانش نمیریم رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5
20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 21 رقم 1 باشه که جون ما 12 رقم 10 که جون ما 21 21 21 وارد رو سالی مرحمه شوینا سویبو رقمو وارد داریم 200 روبلی میریم که جون وارد رو سالی مرحمه شیر پلنگو کو سویبو رقمو میریم اکای رحمتلو که جوش یکا وارد داریم 200 سویبو رفته رقم 4 نشون رقم 5 میریم که جون ما اکای بالدار 5 درو وارد میریم اکا سر دو اکا ایشی خشش میدونه اکا ایشی شش میدونه 3900 اکا برادر 800 اکا دهفوماچه 1700 بریم دالشی رقم یک رقم یک خل انا یک اکا شروع قدیم میره که تسلات میکنه شا اکا شروع می پارتنر میکنه زلاگر اوشا 1200 بود اکا رحمتو که جوش نکا در کسوره بجگیر اکا رحمتو بو میگه اگر پول نمیره کافات بزن اما تی سوشا میکنه میریم برای همه اکا برای نکه خوندا پول تا پارت نکا میریم دارش اگر بودی که موشی نباشی اختیار میریم دارش همه دا بول گوری بود همه دا پیشهایی بکشی پاتی میریم اکای شروع می پارتن با بکشم چه نه درو وقت واکیشن اکای شروع می پارتن با کارتن می کفمون میریم دارشی بولشی میشی ایشی او میگه شیر پلنگو همه دا بول گوری بود اکای رحمتو 300 اومد 200 دور کارتن برای 1200 باید میریم همه کسان شماره او بودشون شیر پلنگو همه دا بول گوری بود همه دا پیشتری خونیم او میگه شیرین زنده و سربالا حکای شروع حکای تمکن میکنه میشه نه تا حکای رحمتلو 200 دور کارتا دوباره حکای خاموش همون بنگ پس من مایل افتاد جون من بپر تو حکای جون موزیک هستم تو خالی شما میرین دالشی زد اگه چور حکای داری جون چور سوی بیرون حکای شروع خواهد شیرین هم میرین زد اگه اوشا 1200 حکای 5 حکای 5 20 حکای رحمتلو افیک تا پیش که 200 دور حکای رقم 6 21 رقم 7 20 رقم 1 او 20 رقم 2 31 اوشا رقم 3 10 رقم 4 باشه که ما 33 رقم 4 رقم رحمتلو اوش شانشه نه 200 دوش کارتا داد میرین دارش همه دا بود گوری و همه دا پیشروی او میگه رقم 4 بلیون بی رقم درش کرد انا اکی انا شروع فاکتور اکا رقم 4 دا میره رقم 5 همه دا بود گوری و همه دا پیشروی کنیم او میگه شیر پلنگو زنده و سربالا خانوگو شی یا کام دارش باشه رقم کرا یکی شروع دارش شوشا کرا رقم پیشروی بوجا ما رقم کدوم حتی بیاد خودت پارت کنی موشی میره دالشی 14 رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 اکی میریم دالشی اکای رحمتلو 1400 بشه 1400 1300 میلیون اکای برادر 700 میلیون اکای ایشل 3700 میلیون اکای شروع شد پلنجو اکای دفوماچه 1600 میلیون بریم اکای شروع اکای تمکنی گل بارم از زمین عجب گلی نازنین دید که وعده تو وزمین بول زنم از زمین بریم رقم 5 اکای شروع جوشی رقم 5 این بچه افیتا پیش اکای شروع 400 پارت 200 میلیون اکای شروع 400 پارت 200 رو دیگه میلیون کامل داشتی او 200 دیگه داره رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم ما 20 21 21 21 برای بدون شیطانگو مرحمت بسدی شاش نشون دو رقم 7 میره برای بسدی اکا بیون بین براجت بینی پانی ما برا میره برای بسدی مرحمت دو خم میدرویا 5 خیش میدرویا ای 5 میدرویا اکای ده کماچا دوی چی میگه ای اکای رحمت ای فیت پیش میگی سه در اومد میریم اکای ای چون اکی میدرو ای فیش کافه
دهقامچه رقم 1400 میمونه. اکر ایشون شرپران 3500 میمونه. رحمتلو چرا خزگیرتر اکر رحمتلو هزار اکر رحمتلو بنای سوز بنای چی میگی دام برو نویسه هزار چی اکر برادر شرپران انا 500 رو دیگر میمونه. اکر رحمتلو 1100 میمونه. اکر ایشون 3500. اکر دهقامچه 1400. چرا صاحب بشکلش گیریم 1200 رو اون شاشه نازدگی گیریم. اکو همین نگیرم این کدومش خوله. اکل سفر جو هم دور ماشینا اکل سفر دور ماشینا بریم دانش بولش میشی اکل جو هم دور اکل سفر هم دور ما بریم اکل برادر چرا اون بسوش کنید اکل رحمتلو تو داو برو چی نمیشه که هیچ نفهمیدم. این همین نمرود کارت 1000 کارت چه 1000 کارت 300 رو پارک چه 1000 پارک بگیرم بریم او میگیم زنده باشه شما نکنید من جلو دا او کار کردن که خودم از کار بریم هاف یک دو سه چهار پنج شش هاف یک دو سه پنج شش هاف یک دو سه چهار پنج شش 1200 لگیر او شاکو رقمی هفت 11 رقم یک 21 رقمی دو 12 رقمی سه 20 رقمی چهار 20 رقمی پنج 21 رقمی شش 20 21 پرید 20 پرید 12 پرید 20 پرید برای 600 روی مرحبا شیطلنگو رقم یک نشون و رقم دو بره برای 600 هفت خولی این هفت که میگیرم بره برای 600 روبلا نمونتا کار بریدم هیچ نفرم اول یا آدم بوده اکل سفر جو داخل میتونه آدم بوده اکل سفر هفت اکل برای هفت درو هفت اکل شروع خش درو هفت صاحبش درو واردک سه درو ماد میری اکل ایشی جو میتی اکل شروع 200 داره 400 اکل سه از رکتا دهقامچه رقمی 3400 داشته 800 شریدن بریم چندی برای 600 روبل اکیشن رقمی 4 اکی میگیره 4 خولی های اکل سفر نصرالدین دکجان 4 بطو تا شینا بجه هفت هفت و 4 خولی های مرحمت 6 دو درمان هفت و 4 خولی های میریم هفت و 4 اکل ایش شیپران 3500 داشتی میشه انا 10300 روبل دیگر رکم میریم دارشی هفت رقم اکل علی جان ایسای اکل علی جان هفت 600 میپرتای 4 خوله 4 اکی میگیره شریدن اکل رقمی 4 اکی میگیره رقم هفت اکل علی جان ایسای اکل علی جان هفت داده دو خاک دایا جو بیش شریدن هر جو پارا نه اکل دیست کم رقم بوزیا اکل دهقامچه 4 گیری بره بیس کی اکل علی جان بیستو اکل سفر ده هفت پلا پارت تا اکل سفر هر چند تو پارت اکل اکل سفر چند روز بیس هفت دبو اکل اکل دیگه پلا وسوند اومد گیر تمام اکل سفر چند تو پارت شینا به اکل علی جان تو دام یا جو بیش اسم پر اکل گرا مصلی باخنو اوکی اکل علی دایا جو بیش ایش همگی مثلا ایش نفهمید مخیا دام بیس اوفی اکل سفر هفت ما داخل داگه اوفی اونجا اکل هفت نه حساب شینا هفت میگی تمام اکل سفر هفت اکل هفت نه حساب دی چهار متن دا اکل دهقامچه میرین دارشی دهقامچه رقمش 4 که بتونه 200 رو بدیم اونا میریم اکل دهقامچه 400 رو وردیم 200 بوندا اکل ایشین 4 رو وارد کردیم ما به 2300 بون اکل سفر 7 رو وارد 300 بون 3600 او شاز دیگه یک گونسمی برین شرینا یک گونسمی برین بکفونین برین یک گونسمی بکفونم الو او کی اکل دا واتساپ نزد
Aka ali همه تو درمون کدی باخدا با چمو رقم داد ده بچوخ به قبیدمو شاش خط یاسمین aka ali ya رقم قبیدی بیشو هفت میگی با 4 دم پر اکا 4 میگی 5 دم پر اکا کدوم شب تو بود نمیدونم اون خاک علی جون یا رقم قبیدی به سوق هم رقم بده مدخی شاش 5 اسمی اوکی شاش 5 5 دی اکنی مازور اوکی میگه شاش 5 اسمی اوکی میریم اوکی بدار 5 دی شاش 5 رفت شاش 5 رقمی 2 بیستیاگ رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 بیستیاگ رقمی 1 20 بیستیاگ پارید وارا میدونیم 1800 روبلی میره اکا علی جون ها فایخید نیست وارا میدونیم 1800 روبلی بریم دالشی بولشی منشی وارا 1800 روبلی رقمی 3 میریم هاف اکای سفانا سفارای 5 پاپ کی میگیره 5 پاپ وارا 1800 رقم 5 پاپ کی میگیره شیپالانگو میریم 5 پاپ سوگو 1 6 3 4 جواب میتین شرینا در خماچه اکا جواب میتین اینا بودوی دواره 1800 نیوشده جان که اکا ایشون شاشه درو واردای اکا ایشون شاشه درو وارد اکا ایشون شاشه درو واردارک میره دالشی آبا که دام واتساپ برید کل تا پارت موخی روی که دا واتساپ به اکالی جون توی ایزی واتساپ دروخی ایش همه خپی اکا یا رقم دا میشوخی بتون دا رقم تا اکا هفت نویسی بتون هفت 4 نویسی هفت او اکای که اکا نویسی بود پلش پارت دو اکا دون میری سر درو وات اکای دیخومچه سر درو وات هول میبینید ای اکای رحمتلو دا واتساپ بلد شیر پرانجا نمرو تا پخت تون دو فهمون پلتا شیر نه هول 4 خوله اکای علی داخل میتون دا بازی پراستول اکای برادر میدور اکای برادر اکای 3 درومات 202 اکا جون 1400 روبل دیگر نشیدار ده کوماچا 1400 روبل دیگر ما کجونی ما میریم دالشی رقم 6 اکای ایشون 2300 500 روبل دیگر نشیدار میریم اکای برادر 5 دروار اکای برادر 500 روبل 1300 راکت اکا جونی ما اکو یک 4 خولی مو دواره 1800 روبل میریم یک 4 خوله دواره 1800 روبل یک 4 خوله دواره 1800 روبل اکای رحمتلو باشم نمرو تا پاتو شیدم بریم اکا جونی ما ای اکای رحمتلو پولو دارم 5 پاپ 5 پاس 5 پاس بدای 1 4 5 خولی های 1 4 5 خولی های 1 4 5 خولی های پاس به پاس پیش پیشه نه اکای علی جوخی 600 روبل دور اکای میری اکای برادر 5 پاپ دیگه اکای جون 900 روبل دار 600 و 300 دیگه فرقو 5 پاپ دیگه اکای جون کتی اکا بودرو ویگوش 7200 میشه 5 پاپ که اکای جون 5 پاپ بدون شیدار کتی اکا 300 دیگه فرقو تموم اکا علی کو جواب اکا علی واره 1800 روبل اکا جون این اگر 5 بدوری بدور اکا بگی تمام 5 بگید اکا علی 300 دیگه فرقه اکا برادر جون هول بوده اکا تمام میریم دار چی بولشی اکا برادر خیلی چورتان های 5 اکا برادر تمام به اکا شروع یا اکا شروع جون به خیلی درومایی گرفتیم تا پخوریت مردم چون دیگه دیجا آن اکا کوی ما که بوشن شیر پالانگو دو نشون دو رقم 3 میریم او 3
5 6 7 3 5 6 7 3 5 6 7 1 2 3 4 5 6 акор ака тамакан ба давом метем бузира акай бародар ахид 5 ана чанд доши 500 дош акай бародар 400 парто акай алиҷон шерпала ахид 300 парто деҳқонбаҷон 1400 мон акай эшиҷон 500 мон виргул 7200 мерем акаҷоно мепартем ба картра мекафонам акай али ҳамаи фитр пешем гирифтем дохи акай али 300 партова акай бародар акаҷон ма 400 мерем мепартем ба картра мекафонем акай али шер пул омад тамом акай алиҷон 5 да ба хидут папи шерна 5 да папи ана акай бародарҷон 400 мепартем 5 да окей гуфта чанд симе охи диққат якин мадор окей гуфта акай эшин 5 да окей ашот акай бародар акай эшин таваддира паду 5 окей чаш қати бо ки мерава шерина پنج اکای برادران کجا شکر پارت شد پاموزه برای مکدونه من بخدا به هدمز بازی سوس بازی ما به حساس پل پارت بچو گنده است افراش و کافو اکای برادر نتا 5 3 اوکی تو است 6 3 اوکی اکای ایشون جواب بچو بتو برقم جون تاب گردم مکجون 2 5 اوکی 6 3 اوکی باشه برقم اون است که 2 5 اوکی 6 3 اوکی اکای ایشون جون 6 3 اوکی شگه 2 5 اوکی شگه اکای انا برادر 2 5 اوکیش دیگه 6 3 اوکیش دیگه کارتر اگر میکفونیم کس میزنه اکادمی اوش شما شیر پلانگو 7200 روبل میریم درش رقم 4 رقم 3 رقم 3 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 رقم 2 باشه 10 رقم 3 اکا او شامگی میره درش رقم 4 او میگی انا کمر اکا علی جان رقم 4 خوله میگیری شا اکا علی جان رقم 4 خوله میگیری شینا تمام اکا اخیر اکا رقم 4 تمام اخیر میگه اکا سه‌دا رقم 4 من همه دا بود غریبه همه دا پیشروی اما اکا سفردون می‌رسیم خود رسم سما 400 رو دور شرپانی اکا سفر خوریش رقم میشه سه رقم 4 میریم همه دا بود غریبه همه دا پیشروی او شاکا بگه 6 خیلی چانسی میرفت اگه 6 3 یکی مدوری رفت اگه در اکا ایشین یکی هزار میتیم میریم دالشی بولشی میشه همه دا بود غریبه همه دا پیشروی فهمونیم انا ها اول ببین مکدون ما میبینی شینا اما اگه پول نکن انا کی میریم مکدون بچهای سوختو میکنیم میریم دالشی 7200 مینوسی 1500 5700 میشه اکه ده کمچه 5700 جمعی 1400 جمعی 1400 7100 اکه 7100 داشت اکدونی من بمونه تکدونی من 7000 او دکا اکه شروف او اکه ایشون یکی 1000 میتون 500 داشت 1800 اکه برادرجان 400 اکه علی رقم 400 پافت 200 رو دیگه میشدم بریم دالشی همه دا برد برو همه دا پیشروی رقم 4 22 رقم 5 31 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 خاکی کنه رقم 5 اکه برادرجان آشان میریم دالش رقم 6 همه کسا شروع شد پلانگو همه دا برد بوری و همه دا پیشتایی لایک کنید شیرین زنده باشید لایک کمیده بخدا دو دلار لایک ایز چند تا گندگی ها جان رقم 6 میریم اکو همه کسا شروع شیرین زنده و سربلند خانواده باشه همه کسا برد بوری و پیشتایی یک هاف دارشید تا اکه یک هاف دارشید شد که جو تیت زکه بتید
بریم بازی هم من نمیکنیم اون میگه میریم دلشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 نه که میریم دلشی اکل علیون 100 میلیون اکل برادر 400 100 میلیون شده اکل ایشون 1600 شده اکل شروع اکل اکل ده کماشه 6900 میلیون اکل اکل شروع اکل تمکن اکل شروع 400 500 100 میلیون دلار بریم دالشی بولش میشه رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 boş rakam ما 21 20 رقم 4 هر روز توی وقت خوش میشه 22 رقم 5 11 ورادرو مرحمه 300 روبل شفرانگو رقم 6 رقم 7 میره رقم 6 رقم 4 برکه رقم 7 میره ورادرو مرحمه 300 روبلی سویبو رقم رفتیم ورادرو میره 300 روبلی 3 درومات خرج اکه ایشون درویا اکه برادر جان 5 میدرویم میره اکه برادر میدره که دیما ده کماچه 6600 اکه ایشون 1300 اکه برادر 5 میگیره اکه برادر اولی نگیرن گام میز اکه سفر جان اکه برادر 5 5 یک هاف اکه شروع میدره اکه شروع اکه برادر 5 600 جمله یک هاف پاس اکه سفر 7 میتونه 200 رو میگم یک کی میگیره یک هاف پاس کن اکه سفر هاف اخیر یک کی میگیره یک اکه سفر یک هاف میتونه میرن دالشی اکه سفر یک هاف باشه کجا میرن دالشی بولش میگیری اکه سفر 200 دیگه اکه میتونه میریم با 500 روبل یک کسا شده رقم 6 شده رقم هاف بریم هم کسا شده اکه سفر جون 400 داره 200 دیگه اکه میتونه همه بول بوری و همه پیشنهی 1800 روبل آشی جان شده یولا دا اول تا کده که کنم ساکت ها 1 2 3 4 5 6 1 2 3 3 و 5 اوکی میگه 3 و 5 اکه برادر جون 600 مون اکه ده کماچه 4600 مون اکه ایشون 1300 مون اکه سفر 200 گام پارت میریم دالشی همه کسا خشون اکه جون زنده و سربلند خانه آباد بشین 42 500 میریم که 42 زنده باشین شیرپلنگو زنده باشین اکه سفر انا 1000 دیگه موقع میریم دالشی یا اکه 42 بافیم جوان داد اکه سفر اومده میکفونیم اکه سفر اومده باشه میکفونیم ویگوش 1800 روبل شیرپلنگو گلا در اول تا کدیم کفون از تا کدیم اومد تمام اومد اگر 800 دوری کس میدونه اوشا شیرپلنگو 1800 رقمی 7 21 اکه سفر اومده فیلا پیش کنه رقم 1 10 رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 11 رقم 5 10 رقمی 6 10 رقمی ها و 21 گیرد رقم 1 میریم اکر اوش چاگیم اکر سفر اوف شده است مثل 800 جمع 1800 2600 دور شده اوش چاگم میریم دارش رقمی ها و بریم رقم 1 همه در بول بوریو همه در فشتوی ارون میگه شیطانگو همه کسخ شو اکنون لایک باشه تا بالاخت و موش بزنه زنده و سربالا و شیطانگو دوز اون موش دیگه دست دو لایک کنید بالکن بیاد دیگه بردو اون میگه شیطانگو همه کسا خشان اکنون زنده و سربالا و شیطانگو 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اما اکنون اکه علی جان شیطان آدم اکه برادر جان 500 نمونه اکه ایشون 1300 1100 نمونه اکه شروع آدم اکه دفعه 6500 رو دیگه مکه اکه سفر 2600 داره اکه رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 30 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقمی 4 آشنا و 30 رقم 5 میریم
Akay şoruq faktor yak ha. Çoğurda benim raqam 5 hamada burguri va hamada peshlar shirna. Gila da o tarkadayım kafotu bura tarkadayım. Benim akko hama kasar şoş yapalango. Zinda u sarbalango fonobu. Yak ha faktor yak ha raqam çoğurda benim raqam 5. Zinda u sarbalango şoş o bukaş be parta mekaşu shirna. Benim dersi faktor davi. Faktor shirpalango da akay safar doğuş shirna. بریم اکر در خماچاجوز اکر سفر داشت اکر شروع نه فاتور شرطا میکنم تمام میریم دارشی نباشه در اکر سفر میتیم میریم بوده دوم میتیم کلا داو تا کردیم که فونتوان سر کردیم آن اکر هفته اکر در خماچا 6400 دلار شده اکر شروع اکر اکر ایشون نه 100 دلار شده اکر برادر 400 دلار شده اکر علی 500 دلار شده میریم اکر اما شروع می پارتون شده اکای شروع می پارتوی میرین دالشی بولشی میشی اکای سفر همجا اکای سفر اکای شروع جون راکت میکنیم نباشه کارتا بتیم برا حاجی کی شما خواهد پاس میکنیم که کشی با بوده دوام میتیم اکای ده کماچه رقمی 7 اکای شیران 6300 روبل دیگر میکنم اکای سفر همجا اکای سفر رقم یک همتون شیران بریم اکای سفر رقم یک همتون 2600 داشت 2500 روبل دیگر میکنم بریم شد گو رقم میتونم اما چه سگوش رقم 5 21 رقم 6 12 رقم 7 ادری هم کامنت رو بروید که زنگ رقم 7 21 رقم 1 11 رقم 2 10 رقم 3 شروع 20 رقم 4 21 وارش فلانگو بو مرحمت 300 روبلی و تمام اکل سفر افیر تپش کی شیرنا 21 7 نشون رقم 1 میلن شیر فلانگو کو اکو 300 وارا درو مرحمت 300 روبلی سویبو رقمو می‌نویسه سویبو رقمو 6 2 3 درو اکای اشنجون 900 300 دیگه اونا اکای دهقان بچه 6000 او اونا اکای برادر اکای سفر رقم یک کبودم اکای سفر داره 300 روبل اکای برادر اکای سفر جواب میتین اکای سفر یک تامتون 3 درو دیگه 2500 2200 دیگه اونا اکای برادر 5 میگه اکای برادر 5 اکای برادر رقم 5 نباشه 5 کی میگیره اگر اکای برادر نداره بریم رقمی 7 1 بریم دالشی بولشی میشه رقم 5 او میگه شرپلنگو همه بود بوریمون همه پشتوی خونه بریم دالشی بولشی میشه رقم 5 دا برای 300 روبل کی میگیره شروع نه گیر 50 مگر در که سفر میگن گاب نیست رقم 1 بریم زندگی رو اوشون زندگی یومو شون بیاد دیگه بروش زنده باشین شرپلنگو همه دا بود بوری و همه پشتوی خونه او میگه بریم همه اکل سفر بسیار که سوی بیش نگیره دختر میگه بکن همه کسا خشون اکلو براتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 حالا که میره دارشی اکل سفر 5 اکل برادر جا مدل نمونه اکل سفر 2200 داشتی 1900 روبل دیگر 4 6 500 میره گفتن 4 6 500 اوکی گفتن اکل جواب بتین 4 6 500 هست اکل جون اکیشن باشه مرحمت نباشه کارتر کفونه سر بکنیم 5 اکل بالا دوباره دونیم رفت نبود اکل اوزی خیلی اکل 500 دوری میریم رقم 1 21 رقم 2 12 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 باشه کوی ما 10 رقم 3 گرفت شد او 4800 روبل بو کفو نکنم
Яке альбому картака нишли, як хав дальше. Мо як хав та давно буде на вакансію. Мо не місце, кажу, ти хай ба як біля парку до збена бля кагма. Одним парку як коментар бо беру нشه один пул парку шашена. Сه за рقم چون میره همه دا بود دوری بود همه دا پیشتری میره دا شش دی گل گام میره کایشون جو شش دی گل گوشم میره مکان ما همه تاک چونی هم گیف تربی بتون شاکا هفت تا bugün metin şaka falan değil sonuç agar ne bugün bozuk adam mı git böyle dersi çor falan şaş ne boşa bir bozuk adam mı geldi böyle dersi au metin böyle ki como geldi pulay bakma derken düşman hemen mesela اگر در خماچه 6000 داشته 7600 روبل دیگر دونا اگر انا ایشون شپا بلا گل به 100 روبل دیگر دونا اگر برادر 300 روبل 400 داشته 300 روبل دیگر دونا اگر علی بده 500 اگر علی 500 دانا 400 روبل دیگر دونا اگر سفر 1800 روبل دیگر دونا بریم دالشی رقمی 4 biz اگر ایشون دو گلش میکشن رقم 5 12 رقم 6 31 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 6 او 6 رقم 7 6 دو گل کشیدم 6 داد میرم رقم 7 همه کسا شون شد فراگو همه دا برد دوری و همه دا پشتوی فهمه رقم 6 داد میرم رقم 7 همه دا برد دوری گل برما از زمین عجب گلی دوزنی دید که بعد تو از نه گل برما دادنی دو گلی تمام اکتر جون داره گل روز میکشه کار گل تمام میکشه میریم درش رقم 6 داد میرم رقم 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اوه اکل سفر اخیر پیش اکل دو گل میکردی موجه کارتا کش می‌خوی اکل سفر جون 1700 اکل علی جون شیپان 300 اکل برادر شیپان 200 اکل ایشون 500 شیدار اکل دنا ده کومچا 7400 رقم نه داش رقمی 7 رقمی 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 بوسی و رقم 6 برای گایده رقم 6 بسیده میریم و رقم 7 همه دا برد بوری و همه دا پیشنهی خونی گل برمان از زمین عجب گلی نوزنی دید که تو از من برد بردنی زینده و کربلا و شیخ شما اکل ما شیخ پرانگو همه کسا شماریم گامه دا کسا فاجبه لایک زیر بکن شیخ پرانگو رقم لایک زیر میکنیم میریم دارشی بولشی میشی ای نار کومیدون آره رقمی 6 گای داد خب اینا گل باشه رقمی یک گل میکشه نه درگیر اوش شما درگیر یا موش یا یک دیگه گلشا اکل سفرجان 1600 رو بگردم اکل علی جون شیپان 200 رو بگردم اکل برادر 100 رو بگردم اکل ایشون 100 رو بگردم ده کومچا 7200 رو بگردم بریم دالشی بولش میشه رقمی 7 باشه کوی ما 10 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 21 رقم 6 باشه ما هپ 22 ای نره اکای ایشون بعد هم گلی کلاگی جینوش بزه برو ماکو اکای ایشون بعد گلی کلاگی جینوش برو ما رقم 6 رقم 7 میریم او شما رقم 3 بود حدا جکپوت شد میریم دالشی خیتریک انا هم شاهد میریم رقم 7 همه کسا شما تقریبا زنده و سربلنده خونه آباد شد تو یا این خونه مبارک شد ای لب گنجا بیادی لب گندلو ای خولای آزان اونو دکتر دوازا دکتر تامی بران اونو کسی میخوزن دکتر تامی بران اونو کسی میخوزن ای رقم 6 رقم 7 میره شده از زنده و شفاوی همه دا بود بولی بود همه دا پیشتایی خونه میریم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 اکمیم اکای سفر شیپران 1600 و 1500 رو دیگر دونا اکای علی جون شیپران 100 رو دیگر دونا اکای برادر قود دونا اکای ایشون 1300 رو دیگر دونا اکای انا 7000 دیگر دونا اکای ده خوچا رقمی 7 22 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 باشه ما 12 رقم 4 او شاکای انا
علی هم میگه میریم رقم 5 اکل برادر رقم 5 فاکتوری رقم 14 میریم رقم 5 اکل برادر رقم 5 فاکتوری اکل بره زنده و سربلند و خانواده‌شون تو در این خونه مبارک شد. او میگه شیطانو تا اکل برادر 5 فاکتوری رقم کذا میگه 14 میریم رقم 5 ها وقتا شان شیطانو زنده و سربلند و خانواده‌شون تو در این خانه مبارک شد. 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا اکمل دارش اکل سفر شیپانجو 1400 اکل علی جون شیپانجو 106 800 اکل برادر اکل ایشون 1100 روبل اکل اکل دهکوماچه 6800 روبل اکل اکل دهکوماچه 6800 روبل بریم دارش رقمی تا ایدوف گلش اکل جون دا اوج کارتا کشیدن 6 توین کاش اوش اکل 7 21 1 10 2 20 رقم 3 20 رقم 4 خود کنه رقم 6 او شماکه رقم 7 بریم همه در بور بوری و همه در پشتری شیرینه زنده و سربلند و خانواده شینه همه کسا خشن شیرینه بریم دار شکر جونی من لایک میداریم اکل برادرده و رکت تایگی اکل 5 6 در رقم 7 بریم اکل ایشین 200 پدرکه جون اکل ایشین جون 200 پدرکه جون او شماکه میگه بریم دارشیم همه کسا شما شیرینه زنده و سربلند خانواده شین زنده و او میگه میره رقم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اکل برادرجو جوشی شینا اکل دهکوماچه 6600 رو اکل نه ایشین 1300 1100 1700 200 پدرکه اکل اکل برادرجو هفتور را کردیم اکل علی 500 رو دیگر اکل سفر 1300 رو دیگر بریم دارشی همه کسا شما اکل برادرجو کو پافتو وجود اکل ترکی وجود یا خود رفت اکل نباشه کارتا پاس کنیم بریم اکل جون ما زنده و سربلند باشین همه کسا شما اکل جون ما آباد باشین الحمدلله بریم اکل برادرجو کو جاو اکل جون ما نباشه داخل میتون گامی فکر شروع نباشه رقم 5 داخل میتین اکل برادر نباشه کارتا خیلی پاس میکنین شیر پنجم اکل برادرجون یا خود را اکل پل نما دین خوشه میتین داخل شروع تا صدا اوش شود نظری در یون بوش شود یک تیرگاه بروش رفتیم نستا اکل برادر نستا میرین داخل کی میتین شروع اکل برادر میرین دارشی اکل شروع رقم 5 میتون 400 دوشی 300 رو گم ما برین دارشی رقم 7 رقم 7 اکل ما دا رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 دا اکل برادرجون خوشو اکل ما رقم 3 21 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 21 21 پرید برام میدونیم مرحمت 300 روبل رقم 1 نشون رقم 2 رفت رکو همه کسا شما کو اکل جون دا 300 روبل کارت را پر میکنین همه کسا شما ده وارا درو رفتین سویدو رقمو مینویسین 7 دهکوماچه 7 دوباره 6300 روبل گل ما میریم اکل شروع دوباره نمیدروی اکل ایشین اکل علی میریم اکو کونا دروی گرمیز اکل ایشین اکل علی اکل شروع بنویسین پاس چقدر پاس بنویسین 62 درو اکل ایشین 62 درو 1700 1100 روبل گل ما کرد 5 پاس 4 اکل علی نمیگیره اکل علی 4 و 5 4 و 5 اکل انا سفر 5 بتون شینا 4 و 5 او میگن شیل فرنگو و همه کسا شدن زنده و سربلند باشین همه در بود بوری و همه در پشتری 4 و 5 اکل علی نمیدونه دوباره اکل سفر 4 و 5 روز خوره بعد دوباره در 7 دسته نتیجه میده کجا اول دوباره رقم 4 و 5 خوره شدن کامنتر بکنم چی میگم بعد دوباره میگن شدن بعد دوباره تمام اکل سفر 5 میگه یا بده بود 5 4 خوره نه باشه کارتا میکش میرم در چیز اگه اوشون از دیگه یا بوشون یا دیگه بروش او میگه شد پلنگو زنده باشین رفتیم 2 4 میگیرن 6 5 خولیمو بریم اکمل ما تو باشین دیگه اوشون از دیگه یا بوشون تمام 1 2 3 اکل سفر 4 که بتون 1300 داشتی 1000 او دم زلاگین اوش شد پلنگو 1500 رقم 2 رقم 2
20 رقم 3 رقم 3 ترینکا اوشا رقم 4 رقم 4 21 رقم 5 22 بده رقم 6 22 رقم 7 7 20 بده یک باشه که ما یک 22 بده رقم 3 رقم 4 میگم همه در بود بولی بود همه در پیشتری او میگم همه کسا شده اکل ده خماشه 7 تا پاس بکشه نه به خماشه رقم 7 اکل جان پاس بکشه پالا رقم 3 میگم رقم 4 او 7 اکل سفر میتون اکل سفر یک 7 اکل شده در بود تراسول درسی میرین درسی همه کسا شده زنده باشه تا اکل سفر یک 7 اکل میگم همه کسا شونه شیرینان آباد باشین اون میگه من 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا كمان اكل سفر 800 بنو یک 7 اکتا اكل علی شیپلان 300 روبل 400 روبل اونا اكل شروع 200 روبل اونا اكل ایشن 900 روبل اونا دفعه 6300 جمعی 1800 7800 8100 اونا تا 7900 روبل دیگه اکل میرین دارش 7900 میرین درگیر او شاشه فانوس شما هم کسر رقم 4 20 میرین رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 3 با 21 گیرد رقم 4 میرین همه کسا شاشه فلانگو زنده و سربلند باشه آشنا رقم 3 بگیم میریم و رقم 4 آباد باشه شیرفلانگو نه تا میلیون خوشان اکو همه کسا 3 زد میریم میدم ایلا رقم 4 شیر سرگرم میکنه فولا شده با آزی و این دیده غمگین هستم یارشونیم یار 62 گل تا اکه ایشنجا 62 گل باشن ایزارکش میتون سکن 3 زد میریم و رقم 4 همه دا بود بوری و همه دا پیشلوی رفتیم 4 5 6 7 1 2 این اکتاجه من گل باشه که ایزارشو میکشن گل شدیم من اکی رفتیم شریمت اکی سفر شده پرم تا 600 روبل دیگر اکه علی شیپلان 300 روبل دیگر اکه شروع 100 روبل دیگر اکه ایشن 700 روبل دیگر اکه 8400 روبل دیگر نون اکه انا دخوچه رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 باشه 22 رقم 3 رقم 3 20 برای درو مرحمت 300 روبل رقم 6 دو برکم ای نار تو میلو او رقم 7 میره برای درو تو اکویا بجنگه بلرزان بجنبان کماتا میانتا سیاه که 7 3 درو من 4 و 5 وقتی خلون نشی آن اکی انا سفرجو او میشه اکی دفعه 8400 8100 اونا 4 و 5 وقتی دوباره خله مرحمت رقم 4 و 5 خول یک بریم اکو 4 و 5 خلی مدرسک بو رقمی 7 بدیم تو اکو رقم دیگه بدون شیطان خطر اکی سفر رقم درو لگه 4 و 5 4 و 5 5 رقم کتر بگید تمام 5 درو 4 مو خلی مو کسی میزنه او شان نزدگی ده یونبو شان یک تیزگاه برو شان او میگه شیطانگو گل بارما از زمین عجب دوری نوزنین دید که باید تو آدمه بوز نماز از زمین زنده و سرورند و فنوغول شه همه کسا شان اکجان تاونه دوستان رو نکنید دوستان مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلات ها پیدا تصال کنید که 1500 آش شازدگه میگیم نه تا میدم او میگیم آباد باشین آباد ای بلا کسر تونیم یک گیریم گیره برای گیریم 1 2 3 اکر ده خماچه 8100 داشت شیپانجون 7800 رو دیگر دارم اکا ای دو تبون اگه اون ای بروگیوش اگه تو شیپانجون دو تب سوندون در یک چوته اونو گیریم شیرینه کسی میزنه که جون من 1500 روبل او شیشه ها گلد ده او تا کردیم رقمی 7 که پونداش سر کردیم رقمی 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5
20 رقم 3 با اوش شبکه اصلی کارتو میره در شهر رقم 4 او میگم اوش اکای صفحه یک هفت هفتاد شینا سه زن میره و رقم 4 اکر اوش میگم یک هفت هفتاد شینا رقم یک هفت آباد بشه شیطانگو همه کساخ شما دیگه لا داو تا کردم میتونم ساکنیم یک هفت پس اکای صفحه جو شون شینا هزار ما اون بودی کردیم دفعه بودی اکای یک هفت پس انا که میریم دارشی بولشی میشه اکو رقمی باشه و همه رقم یک هفت گلیه این زنده و شد بانگو دوست آن باشه که گیره دست دوست رقم 4 5 6 7 3 4 5 6 اکای صفحه آباد و شیشه نه آن اکای 7800 جمعش کنیم با کانتراتر 7800 جمع 1800 9600 9500 اوناکا من دالشی اکا ایشون 500 اوناکا اکا شروع اود اونا اکا علی 200 اونا اکا سفانه سکا یک اونا آها تجکر رقمی هفت شروع هفت تغییر تغییر یک حرکت تجکر نتیم شروع رقمی هفت اصل حرکت میکنیم تجکر رقمی حرکت میکنیم میریم اکا تجکر شمالی رقمی حرکت تجکر رقمی حرکت اکا شروع رقمی هفت اصل حرکت میکنیم بریم او میگیم دالشی بولشی میشی گلا دا او تا کردیم کفون اصلا کردیم بریم اکای تجکی اکای شروع اکای تمکین شدن اکای شروع اکای تجکی اکای تمکنیم او کو اکای جونه ما اکای تمکنیم بوده دادیم نه پام بوزدورا اکای شروع اکای تجکی اکای شروع دون گرقم اگه چی نه اکای تجکی پرانجو بریم دالشی بولشی میشی اکایش تجکی اما 400 و 500 پار 400 اونا بریم اکای شروع 600 پار 500 رو دیگه اونا کرد برای خیلی بوزا دوام ettim همه دا بود گوری همه دا پیشتوی آباد باشه همه کساخ شماره رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 انا رقم 2 شریدار 20 رقم 3 21 21 21 21 ایپاری برای 200 روبلی شریدار رقمو برای کلا برای 205 رقم 6 میریم کوی برای درو مرحمت برای 200 روبلا بدون شرپالانگو برای 200 روبلا میریم اکجون ما خدا başka arkadaş tecekece خوبه که سلامتی و سوز تیجه خوبه که هفت پاس دو شش دومد میریم اکا ایشون 100 روبل دیگر اون اکا هفت چور همه گیرم ادامه بیرون میدون هفت چور کوی همون کسی دور اکی اکا در رقم در برده میریم در خماچه هفت چور رقمش همه گیر اکا هفت چورا بیوتا ده خماچه چورا گیری 9300 دیگر اون هزار بیش هفت خولیمون هفت خولیمون سمیرین دالشی بولشی بینشی زنده و سربلند و تنوبوشین هفت تا تجربه گیرد همه پولشت 1200 رو آشرا کس همیزن شدن زنده و سربلند باشین شما یک جونی ما همه کس شما عبور باشین من گیلی تریزر کس ایمو گفت که اقلاش مجالشون ریزر زنده و سربلند ona obvod bashing shirpanango obvod bashing merim 1200 zalage osh namidan yo bosh ya diga badana ay bolosh au mege merim dil baron az zamin azab bulim o zamin hit ki vada to azina boz darman var zamin nafi şah yagdı se çortan şah yagdı se şah yagdı se çortan ana kimin aket ceke shirpanan sonra da sadır bırakar akay ana
دهقانبچه 9300 تومان. آقا رفتیم. کسی ده آش شود نزدیک این باش شود. رفتیم. رقمی 6 1200 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 شرینال 21 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 4 و 22 گیرش او شاکت جنا دهقانبچه میگیم او میگن شیرپلنگ او شوا گل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین گل دارم از زمین زنده و سربلند و شکل من لایک میدن شیرپلنگ برین دارش همه قصد شما همه در بود گوری همه در پیشروی کنیم او میگن برین دارش زنده و سربلند خانه آبادش شیرپلنگ این هر خانه شیرپلنگ دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست انا تو چور علاقه پنج میرن دارشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 ای اکایشین تو بیا خونه بار تکایش جو ساعت رو داشتن هر دفعه تو بگی که دهقانبچه 9300 داشتی میشه 10300 رو لکه 10300 رو اوش شواکا اکایشین او میشه اکای شروع شیرپلنگ 500 رو جان 400 رو دیگه اونا اکای علی شیرپلنگ 100 رو دیگه اونا تجکی اکای 100 رو دیگه اونا برن دارش رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 32 رقم 7 رقم 7 31 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 21 رقم 3 باشه کویما 20 رقم 4 11 رقم 6 و 32 گیریم رقم 7 میریم اکایشین 2 6 فاکتور کدا گیریم که او بودی مینوس پلوس تا بیا کا 2 6 بردن بگیم کا میره رقم 6 داد میریم اکوی ما رقم 7 همه دا بود دوری همه دا پیشتری کنیم او میگیم به زنده باشین شیرپلنگو هر کی ما رو یا از آن بر خدا با توتان دوستان دوستان مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکلاتان خود رو کسا رو نکنید به او میگیم اکجون ما شاد اکو همه تصف شاید 6 رقم 7 رفتیم 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 انا کمر داشت اکای ایشون در پاس که بوده بودن از ما کردیم اکای دهقانبچه 10100 روبل دونا اکای ایشون هوا هر اکا هوا چه وقت پاس که پافتور شینا کردیم ما 2 6 پافتور کردیم ما اکای شروع 300 روبل دیگه دونا اکای علی به اکای شروع بلات دو رقم دوری اکای شروع انا خودمت یه رقم تموز کردم 200 دوری اکای شروع او 300 دوشی نه 100 رو نوبی 100 رو دونا 5 هفت کاکا اکای شروع 5 هفت 100 رو دونا اکای علی او دونا تجکی او دونا هفت پاس شگانی 200 رو دونا کا هفت پاس کار میره دارشی انا خیلی 300 دونا شده که اکا ایشون 400 رو دیگه نشیدن میره هفت کمه گرد بازی پراس کن به اکا شروع تو هفت دواره پاس کرده چقدر بازی پراس کن که پاس کرده شینا داکی جو پاس نمیسا اکا شروع کمه دا بگو اکا جون اکا شروع خوب بگو اکا سرکک شان شینا دواره پاس بشته اکا شروع جون 200 رو بیون اکا جون برین دارشی دواره پاس بشته میدون لبوزی پراسوش که پاس نمیسا رقمی هفت 10 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 اکای سرکک شما کردیم ما 20 رقمی 14 رقمی 5 اکو مرحمت اکادون ما 7 4 خولی هست اکای علی نسل 7 4 مون خولی هست میره اکای تجاکه پافتور اکای تجاکه پافتور شیرپلنگ رقمی 13 رقمی 4 میره
اکا 7-4 ماه خالی اومگر اکا شوخونچو چی با درو میدن اکا فقط اون غیر مرا پس کرده بودی ما کامنتاری میخونم همشا 300 چقدر اکا جوری ما 300 اکا می شما بچه که اکا دو گولی گام اکا ایشون جون بریم همه دا بود گولی و همه دا پیش بریم بچه که اوخه ما یک گوچ نگفت 300 اکا می چرا تو بودی بریم دارشی همه دا بود گولی و همه دا پیشداری خونه همون میگیم پاکتور تو تمام اکا رکتا بکشیده اکای شروعی خالی گام سه وقت دبودی پراسوی پاس میگم پراسوی دادن تا وارد پاس میگم در دیگر وقت دبودی پیش عید دبودی پراسوی پاس میدی دبودی تا بردن نیست که کجایی ما بریم اکای تجکل اکای تمکن شرنا اما اکای ده کومچا 1600 اکای ایشون 200 اکای شروع 100 اکای علی نیست اکای نه پاس میکن 4 7 خلال راکت تمکن میکفون شرنا تجکل اکای راکت تمکن بوزن دوام میتیم سه رقم خلال 7 4 روز در خلال بریم دارشی چرا گرفتم گرفتایی اکای علی چرا پافتور میکشیدن آغوشلی اکای علی چرا پافتور میکشیدن تمام راکت میکنه اکای علی جون اکای علی رقمی 4 پافتور باشه راکت میکنه اکای تجکی پاف هفته بگی تمام 4 هفت اخیر که باشه راکت اکای علی اکای علی 7 4 اخیر راکت میکنه اکای تجکی پافتور باشه راکت اکای علی پافتور باشه راکت میکنه بوزه به دوام میکنه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو تربای باز درآمد بر زمین راکت حرکت شیرین راکت اکای قدردین شیرپالان اکای انا تجکیختا 400 گل اونا اکای علیشه 200 هفتی او میشه بریم دارشی رقمی 4 رقمی 4 20 رقمی 5 11 انا رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 مشاکوی ما 21 21 21 وارا 6 وارا 300 روی شیرپالانگو مرحمت 2 3 وارا کرد اکای برادر مرحمت وارا بدونیم وارا کرد 2 3 کو 300 کیلو در شیرنا اکا علیشه پافسول اکا علیشه دبوزی پلاستو پافسول اکا 200 پافی اوشنیم چورا بگی 300 پافی اکا علیشه یک درومان اکا علیشه 300 پافی تجکی 100 روبل دیگر اون اکا دونیما 7 6 5 اکا الهونجو خوشون اکا دونیما 7 خوله اکا الهونجو دوباره 5 خوله اکا الهونجو کدومش میگیره اکا دونیما اکا ایشون شش هم بدرون اومشیم بدرون اکا اکا ایشون شش هم بدرون تو از مینوس 200 شه مینوس 100 شه کجا اکا الهونجو 7 5 خوله شینا اکا الهونجو 7 5 گرفته است انا 7 گرفته 300 اکا دونیما میپاتره بریم دالش اکا علیشه 300 پول دوم اکا اومد اکا اوشنیم پایمون خولیمون پایمون دوباره 300 روبل خولیای هم کسا شون شینا زنده و سربلند باشه پنجم میگی ها اکای الهونجو 7 5 اکا به اکا الهونجو بکفونمش و با از اون اکا تچش کدام میگه نه اکا سمیم هم دا برد ولیم هم دا مشتری خونیم 1800 رو خوش چونشا کسی میزنه شوینا گل دا او تا کدین که کنترل ساعت کدین گل برام از همین اونجا گلی نوزنی دیت و تو از اون گل برام بر زمین زنده و سربلند باشین نه داشی رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 تجکی اکا سالمون اکای انا علیشه او اوشدین اکای الهونجو 600 پاتا اکای ایشون 1800 زدگر او شرفت رقم 3 21 رقم 4 20 اکای اکای الهونجو و اکای الهون اکای الهون و اکا
اکر الهام جان اکر گفتم به کفون نمره پافت گفتم اکر به کفون نمره پافت خاک جان رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 2 اکر ایشون اوش چاشینا من دارش رقم 3 او میگه اکر ایشون 7 4 پافتورای رقم 2 رقم 3 میگه اکر ایشون 7 4 پافتورای برین دارشی بولش میشه او میگه düzden ayrı tarafı hemen kısa şey falan bu. Akar içeri hafta çor haftalar şeyler böyle. Zinde ve sarbalandı konabocu tuğ dari kona bu bora şava. Avun bugün şey falan bu. Gıla da o takadın kafana sağ kadın. Düzden beri var akşam şey. Ako hafta çor geometri şeyler. Se çor pan şaf yagdı. Se çor pan şaf yagdı. Se çor pan şaf yagdı. Ana kümene davranışı akar teceki olmuşum. Akar içeri pafnur akar değil. Akar şoruf olmuşum. Akar eşin hazır pansal maşina. Ana da hazır pansal akar defomaça. Haft çor xole marhama akar ki cevabına karşı neymişin. Haft çor xole kime girer kadının rakami haft çor mu xoli yay. Benim akar bozingar başa marhama haft çor xole şerina. زنده و سربلند شکل جنو 7 4 مون خالی یای نه سکو اگه کس رقم 7 رقم 4 بگیره شرنا آدمای برن ای میدون 7 4 7 4 اکایل هونجون برو چک جنما چوکا 7 4 یک خود میگیرم پیشکی میگم 7 4 خالی و اگه دو فاش رقم 3 21 رقم 4 10 رقم 5 24 رقم هونجو فور برو چیکار شینا رقم 6 12 سلامت ها چیکار کجا رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 7 اوشا رقم 7 4 خوله شینا بله مکجونو زنده و سربلند باشین اکای اونجا آبود شی وقتو اکا راز 24 ساعت ایتوکا اکای تجربه اکای الهام اکای شروع پافتورین اکای تجربه اکای شروع رقم 7 4 خوله مرحله اکجونو رقم 7 رقم 4 خوله 7 بگی به خماچا 7 بگی تا 7 اکای به خماچا من چور 7 رقم 5 اکای شروع پافتور اکا برین دالش تجربه اکتا میکنیم بیا پاپ رقم 4 مون خوله 4 برین زنده و شکجون ما آبود دوشین همه کسا شما شفران بوده خماچا 1309 رقم 7 4 7 3 اکای شجون 1300 رو دیگر نماکا اکای شروف پافتور اکا جونی ما اکای علی نرسای پاش کاریم اکای تجربه راکت میکنیم برین دالش با 5 4 خوله مفو برین دالشی بولشی میش اکا پلا پافتور ما یا سیلکه پافتور گیرم یا ده سیلکه پافتور گیرم بریم اکا راکت میکنیم شرپرانگو اکا 4 و 5 خوله مرحمه اکا جونی ما رقم 4 رقم 5 خولی یای زنده و سربلند باشین شرپرانگو گلا داول تا کدیمون که فنکون اصلا کدیم بریم اکا می پارتیم بوجه دوام بتیم هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود تا توانیم دوستان رو گناه کنید دوستانی مهربان رو گناه کنید در جهان به دوست 4 و 5 خوله شرینار اکا جونی رقم 4 و 5 خوله بریم اکا جونی ما رقم 4 رقم 5 خولی یای اکای تجربه راکت میکنیم شرینار و میریم دالشی بوجه دوام بتیم او میگیم گل ترزا زنده و شکر اکای تجربه پانساش اومده بریم اکا رقم 4 رقم 5 رقم 4 رقم 5 آباد باشین شرپرانگو آباد باشین 4 و 5 همه دروی میگیریم شیرینه رقم 4 و 5 همه دروی میگیریم زنده و سربلند باشین اکا جونو همه دا بود بولی و همه دا پیشروی خوانیم گلا دا اوتا کردیم که خونکفون از سر کردیم رقم 4 و 5 اونا خوری موندیم او میگیم گل ترزا کس همون نوز کنه خوش بجاشون برزا 4 و 5 مون خولی اشرین رقم 4 رقم 5 مون خولی بودای
زنده و سربلند خانواده ششرینا هر کی ما رو یاد کرد از آن برکه دار بود. اکای شلو گفتای چورا بگی پنج اکای خون میگیره میری دارشی. اکای تجربه گفتای چورا بگی پنج خون میگیره کارتای کفودان میگیره. یا خیلی است که پافت. و با چودره اکای تجربه شپارا افتا 300 دلار کمی چویا چور. پنج خون میگیره رفتیم رقم یک. رقم یک 22 رقم دو. رقم دو 20 رقم سه. رقم سه 21 رقم چهار. رقم 4 12 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 31 اوش رقم 7 میگم رقم 1 میلیون دلار اکی انا ده خواجه اوش شاکر رقم 7 زد میرم رقم 1 همون بود دوری بود همون پیشنهاد خونه گل برام از زمین عجب گوی نوزنی دید که برای تو از زمین بود دارم با زمین از اینجا و سربالا و شکل ما هم وقتا شانه شپارگو آباد باشه شاید آباد باشه دوست آن موسیقی را دست دوست در کارو با خود گیره دیگر بردوش این نه کنم او میگه میره دارشی یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت انا که میره دارشی اکا که صد رو بودم اکای شورون اشجون 1300 1300 میونم ده کنباچه شپارا انا 1300 2700 میونم میره دارشی رقم عدین رقم عدین 20 رقم 2 20 رقم 3 شریدار 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 مشکل ما 20 21 21 ای پارید والا 300 والا 300 روبل شیطان خرج کنید بودیم وقتی سویبو رقم میدونیم والا 300 روبل شریدار میره کلا کجوری ما والا بدون 300 روبلی گل بارما از زمین عجب گلی نازنین دید که از تو آرمین باز ما بر زمین هفت یک دو چهار پنج هفت تا گرفتن هفت درما اکای تجکه اگه رقم تمامی اکا اکای تجکه اگه رقم تمامی دور شیدان میری رقمی یک چهار رقمی دیدم درما اکای تجکه انا خیلی 100 دوری 500 رکت میکنیم اکای ده کنباچه شیپانان اکتا 10400 رو دیگر دونا اکای ایشن رقم درا وارده اکای ایشن رقم درا وارده 800 رو دیگر شما ده کنباچه اکتا 10400 اکای تجربه در رقم رو 500 اکتا اکای ایشن 800 رقم 5 خولی مومن در شیرنا رقم 4 من شیرنا زنده و با سربالا باشه 5 مو خوله مرحمت او اکوی رقمگیر پیاد مو پستوی زنده و سربالند و خانوابا باشین ها را کتاب شما شیرنا اکوی همین او چجون او شوی سوسین شوز بخوبه او الحمدو کردن تیجی بچه کردن اون تیجه خواهش باز از دوخی خب خدا دیگه اما کار اونجا شو تینجی بود خواهی خیلی از دوخی کو بله خوش میرین دلشی بولش میشن ما همه کسا شد بیما زنده و سربلند خانوابا باشین همه کسا شد شدن اما چه اکایی تجه جون 500 پرتا اکایی سه نشونه اکایی چونه 1500 دیگر اکای کلانتوی برای پولیسان کلانتوی دفعه اکای 5 خوله میگه ایش 300 دلار داوودی ترافیک اکای 5 خوله اکای اتیجو علیک کلانتوی شد شدن اکای 5 دلار 300 خوله ایش کنم اگر اکای 5 دلار 300 روبل اکو هم کسا شده
5 давали 300 нестай. Ака аким гирифта. Та ака акинҷо дар бозии прасвай 5 бозии ҳайхел шена. Мерем задагира ош шава задагира ё бош шава як тир гай боло шава. Ака акинҷо ака самакин шена. Ака ана таҷика пулш омад ака таҷики о шидем. Мерем далши болши менши инши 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 инши. Ака акинҷо алекс акинҷо ман ака самакин рафтани 5 ҳайхел дар бозии прасвай мегиш ака. Мерем ако ҳама касақшон шепаҳаго ҳама касақшон задагира ош шава 1800 рубл. Аву меге мерем. Мерем ҳама дар бурд бориву ҳама дар пешравӣ хоҳонем. ёд баромад аз замин аҷаб гули нозанин дид ки ваҷдато адбин боз даромад бар замин зиндаву сарбаланду хонободу шин ҳама касақшон шеда. Аву мегем. Акаи рома салом алейкум хушомад ака. Ака акинҷои партия ба акаҳо мешен рақамгиро бошад рақамтон тешӯӣ на рақамгиро рақамҳо холӣ мешавад рақамтон те. Ака акинҷо куҷо шуда ака дилма. ҳоли акаи рома меша ака бачаҳо ду рақами дро зурегира рақамиро пас мекунад шеда. ҳоли 5 дар ака аки метавад ягон рақамет ака рома ҷоба демебарад. ана барои ҳасби кафон мешава ака пешадум пешаматя. Акаи акинҷо куҷо шуда ака. дур баромад аз замин аҷаб гули нозанин дид ки ваҷдато турбай боз даромад бар замин. Ака акинҷо куҷо шишем ба ҳама ака дем 1500 акаи 4 мер ака акинҷо мешена задагира ош шава 1800 рубл. Мерем кас мезана ош куҷо мешава шепаранго. Мерем рақами 4 12 рақами 5 ака акимҷон. Ака акинҷо буда ака 11 рақами 6 22 рақами 7 10 рақами 1 10 рақами 2 11 рақами 3 бошад акои ман поки хунад. Рақами 6 10 рақами 7 ака ешина ош шавака. Мере ака акин дар бозии прасвай бозӣ мекард ака ҷони ман. Рақами 15 ҳамон 5 ака айхид ака тиҷакиҷо пафтори шена. Мере дали 6 10 рақами 7 мерем ҳама дар бурд бориву ҳама дар пешравӣ. Ака тиҷаки рақами 6 пафтор ака ҳова. ҳама ака аки рақами 5 дар бозии прасвай айхид ака ҷони ман. Ака тиҷаки 7 шуда. Ака рома рақами 7 ҳамагӣ шена. Ака рома ҳамҷи ака рома рақами 7 ҳамагӣ шепаран 6 10 рақами 7 рафтем. Зиндаву сарбаланд бошед ҳама касақ шудем. Тамом акаи рома 7 гирифтай. ҳоли акаи бародарҷон мерасем дафтари рақам метем. Акаи таҷаки рақамта пас мекунед акаи бародар метем қатимон бозӣ кунам. Бачаҳо ҷамъ бошанд бозиро битавонем бақа бозӣ хунук бад. Ана ки мерем акаи деҳқонбача рақами 3 ака тамона шепаран 10300 мерем далши. Акаи рома аката мекунем. Акаи рома рақами 7 аката мекунем. Мерем далши. Акаи эшин рақами 2 рақами 6 2 6 ака эш нашта 800 дошт 2600 2400 була шена. Берем далши. Акаи шорух ака таҷики рақами акаи таҷикиҷон ҷумъа нависе шепаранҷони ма ки боши акаи файзли акаи ҳакимҷон акаи ҳаким рақами 5 яхтакаш ана 700 дошти 600 дигар була ки ҷони ма. Берем далши 1 2 3 4 5 акаи таҷики ҳар ду рақамота пафтор мекунӣ. рақами акаи таҷики ҳар ду рақамота пафтор мекунӣ ё пас метавонӣ рақамта. Акаи бародар ҳамҷи акаи бародар рафт ҳозир мебинам ака ҷони ман. акаи таҷики ягон рақамта пас мекунӣ акаи бародар акаи ромаҷон чанд соат пас шеда чаҷон ҳамизи бебангуро
اکای تجکی پول پارتی شینا اکای تجکی اکای روما شیرپان مافین سوسای خیلی اومده زبری من دوست خوز یام بس میگه یا سه سلام من اکای یا اکای روما سه سال پارتی دیسال بگم نشینا بریم اکای برادر اکام یک چهار میگیره اکای پولی اکای میامده سای اکای پولش نمیاد اکای تجکی نباشه کارتون پاس میکنه اکای برادر اکای یک چهار میگیره شینا یک چهار میرن دالشی اکای تجکی جون نیست اکای من اکام یک چهار میکنه اکای برادر کاس میدونم شد هم اکای برادر اکای تکاکا یک چهار اکای برادر اکای تمکین هفته ما داده گیو داده دو دم رفت خاطر ما خاطر اون نمیدونست که درک کما شینا تمام زیاد اکای خلاص بده فکر رمجون اکای برادر جو اکای تمکین هفت یک چهار اکای میرن دالشی بولشی میش بسیار خما جو فجر کنی بخدم بودین چه کی خنه نه پل پارتوی دری بعد اومده سال اکو دیر جو بود سیمه نمیش کامپاس سوساس اکای برادر جون اکای تمکین شینا میرم اکای برادر جون اکای تمکینیم اکای برادر 1800 روپیه شما میرن دالشی رقم 5 رقم 7 شینا 12 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شیرنا 20 رقم 4 شرپالانگو 20 رقم 5 رقم ما 21 رقم 6 شرپالانگو 20 21 21 پارید 20 پارید 20 پارید برای مدرن مال همه 300 شرپالانگو رقم 1 رقم 2 رقم 1 رقم 5 رقم میدین 300 شیرنا کو برادر میریم اکجون ما میریم 3 درمان اکای خوچا 3 درمان 10000 درمان میره دالشی 7 درمان اکای رو جو اکای 100 پارتون شیرنا اکای رو 100 پارتون میریم 2 شاش چور اکای ایشون 2 شاش چور دواره 300 روبلا اکای ایشون 2 شاش اکای ایشون جو 1800 روبلا ما رقم چور اکای برادر میدرو اکا به اکای برادر جو رقم چور دواره 300 روبلا میدرو اکا یک نشون داد رقم میدیم زلاگر اوش شود نداره چور مو خوریم اونا چور اکی زاین تشکنیم میرن دالشی همه کسات چورکو زنده و سربلند و خلابور روشین این نه کامل او بگه شیطانگو اکای تایسته دوباره بخیر رقم چور دوام بگی تمام اکای چور اگه نگیره او بگیری تایش اکای انا بهتون بچه و گیره در اکای تایسته مثل کارتر همه که فکر جواب کرده در اکای تایسته رقم چور میرود دالشی 2 3 4 اکای تایسته 3 سال میپاپیم اکای تایسته 3 سال پارتون شده اکای سرازو چور اخیر دوباره بله اکای رو ما او شدیم اکای ایشون 1800 اکای رو ما او شد اکای در خوبه 10000 شد اکای تایسته رقم چور اخیر رقم تمکشن دوباره رقم خجالت همه کسا شما او دو شش پلنگو زنده و سربلند باشین همه کسا شما دین بریم دلشی بالشی بیشی اکای تایسته جو اکای تمکشن رقم چور زنگیر او شما 1800 روبل زنده باشه شرپلنگو همه کسا شما شیرنا همه کسا شما گل دا او تا کردین که کپون از سر کردین گل بارمان از زمین هی عجب گل نازنین دید که وقت دید که پول پارتیو را باز دیر مده سای باز بارمان بر زمین هفت سه اوکی شد اکای تایسته که جوشا که رقم چور اکای تایسته 1000 پارت 700 گشت من رقم خودش که رقم دید بریم دالش کوزه اگر او شاه 1800 رقم میده اون رقم 700 رقم میده 21 رقم 3 اکای تعجوز خودش رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 11 رقم 6
رقمی 6 21 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 مشکل با 10 21 و درو همه 600 روبلی رقمی 1 نشون رقمی 2 برای نشون رقمی 3 و درو و همه کجوری 600 روبلی کو اکوی و درو کیا دا و درو او هی میری برای 600 3 درو اکای ده کماچا 9400 ماشینا میره برای 600 روبلی سویبو رقم رفته میرم اکو 1 4 5 دوباره 600 روبلی 4 درومان اکای تایسین 100 روبلی دیگر اونا اکای حکیم جون 5 میگیره اکای حکیم جون اکای برادر میرین دالشی کو رقم 5 رقم 1 جواب میتشه دار اکای حکیم جون میدرو یا خجوری ما اکای تایسین 100 روبلی اونا انا اکای 9400 میره رقم 1 5 شیر دار او رقم 1 رقم 5 شیر فلان بود زنده اوشن شیر پرانگو یک 5 دواره 600 فوری گویسته برای گل بارما از زمین عجب گلی نوزنی بیت کلاسیک و از این باز دارما دارمی اکای حکیم زد 5 نم دروازه جواب نیست خیلی میریم یک 5 خوریمون اکو کسی که اگه رقم نگیره میکشم کارترا اکو کسی رقم نگیره کارترا میکشم میرم دارشی او میگم یک 5 دواره 600 روبلا خولی موندد زنده باشین شده در آباد باشین 10700 شده بگیرش بریم همه کسا شده دو نشونه رقم سه میریم 3 4 5 یک ندارم از هیچ کار نستای 6 7 2 نباشه کارتا میکشیم خیلیش درد کردیم 10700 شده 1 2 3 4 5 6 آن اکمل اکای ترجیح افتا سابون اکای دفعاشه 19400 رقم 3 10700 شده رقم 3 20 رقم 4 اکای تایسون رقم 4 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 باشه که ما 11 رقم 6 اکای اشنجون 10700 باشه رقم 7 بریم همان دا بوریم همان دا پشتوی رقم 6 میریم درش رقم 7 همه کسان شما رقم زنده و سربلند خانوابا باشه شده زنده باشه توی دلیل ها اکای رو هفت باشه رقم تمکنیم میریم دلشی اکای تحجیل که دلت من صد رقم خولی شاش شفاقی فرد هستم که خانم شاه رقمت بوز بکشونه زنده باشه توی آباد باشه کلینا گل دعوا تا کردیم که خون از سر گرفت گل بارما از زمین عجب گلی نوزنی دید که تو اگه بود درمان از زمین رقم 6 رقم 7 میریم دلشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 رقم میریم دلشی اکای حکیم جون شیرپلان 500 روبلی اکای برادر شیرپلان 600 روبلی اکای ایشون 1800 2700 میشه 200 بتیم 2000 این میشه 2700 300 بتیم میشه 3000 4500 4300 روبلی دیگر نکرد اکای رومان اکای دفعه 9300 روبلی دیگر نکرد اکای رومان 300 200 روبلی دیگر شما نه دارش همه کسا شنا رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 اما رقم 4 شرینار ترینکا کارش رقم 5 21 رقم 6 شرینار 20 رقم 4 واسه تا استاد انا گیرش میرم رقم 5 او میگه شپاگو همدا بوری و همدا پشتاری فهمون گل دا او تا کردیم که فهمون ساک دوست او باشه گیر دست دوست اگر واسه دیگه دوست زنده و سربلند خونه آباد باشه شده هفته لیچ تمام کار رقم هفته دوتا بکشه و دکتر ما رقم هفته کلیش میتونیم زنده و سربلند خونه آباد باشیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 هر چی گپ میشه چی اکا جو 400 روز گل اکا برادر انا 4 600 1000 کارت از اکا ایشجو 4100 دیگه اون اکا برامجان 190 1200 اکا گپ میشه اونا بریم دارش رقمی 5 12 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 شرینار 20 رقم 3 شرپلانگو 31 رقم 4 شرپلانگو و سبا 10
Tamam arkadaşlar بخونم. سه رقم 4 میلی دارچه. همه در برد بولی و همه در پیشروی. arkadaşlar hiç neyse ki okuyacağım. Da WhatsApp bunu çok okuyacağım بخونم. Bunu arkadaşlar بخونید şeyler. سه رقم 4 میلی. همه کسا شده پرنگو. زنده و سربلند و خانواده باشین. همه در برد arkadaşlar hiç neyse ki سه رقم 4. همه کسا آش را arkadaşlar زنده و سربلند و şeyler. Gül adamı otomatik mi ساکته. Yol varma azami, acaba gülün olanı hep dik vaziyette var. Ben bol zaman azami. Çok şaf yaktı se, çok şaf yaktı se, çok şaf yaktı se. Böyle dalışıyorum ha. Aka hakinci o çorsa doşu 300 bil gelme. Aka baroda hazır doşu 800 bil gelme. Aka yeşil se hazır 900 bil gelme. Aka romaca o oğluna hazır 700 bil gelme. Aka kovaça gel. Böyle dalışı. Rakam 4. 11 rakam 5. 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 باشه که ما 22 برادرو مرحمت 300 روبلی شدن اکوی برادرو بده برای 300 روبلی رفت رکھدن همه دا برد بولی و همه دا پیشروی خواهانه او میگه میریم کو اکو میدونی سویبو رقمو هفت براش شکر انا اکر رو جون 300 رکت میکنیم اکر ایشون 3600 میدونیم بریم رقم 1 4 و 5 اکر برادر همینجا اکر برادر اکر برادر او اکرش جون آخه او دختر ساده و من سیلکا پارتون داره چند تا پارت خاک جون گفتم برای سیگار نمیسکا تا 3900 را براش در رقم 6 تا 3600 300 تا رو 600 من خوب کردم خب نه خوب میگم یک چو اکال است اکال ما یک 7 تا تا بگیشا اکال تایس همینجا 4 و 5 میرم اکال تایس رقم 4 و 5 اکال ایشون دکی جمله است در زمان شده چهار و پنج شرینات کدوم رقمی 4 و 5 بریم های کارتون میگن دوازی نیست همیش بزه برده آخی 4 و 5 خوله مرحمه اکو رقمی 4 و 5 خوله های میریم اکو رقمی اکای حکیم چی گفت اکای حکیم جو دواره مداره اکا جون ما دوازی نیست حکیم 300 داره دواره 300 روبلا مداره اکا جون میریم دواره 300 اکای رو مجموع 7 تا اخیداد میریم اکو رقم میگن دوازی تون بشین تیموز بازی دیخ به معنی رفته سر یگان نفرات رقم پر نیست اکا ایشون 3000 تا روی تان شدن 4 و 5 که باشه اکا حکیم جو 5 300 اگر اکا تنکنیم اکا حکیم 300 اکا تنکنیم چند کارت تنکنیم بخون دارم شد اکا ما چند تنشانه برای اکا دل خوباشه 22 اکا رقم چند شانه شده میریم اون میگه شیطانگو همه دا برد بوری و همه دا پیشنهایی خواهانی زنده و سربلند باشین سه نشانه رقم 4 میل درگیر آشا هزار 800 بود اکای حکیم جو 300 یک خیلی شیدن می ساعتوی میرین دالشی بولش میش 4 5 6 7 1 2 3 4 6 7 8 رو مجموع خیلی رکتای کشیدن آن اکای رو من گفتم که برای دو میلیون 300 در رقم 600 پارتیم اکا حکیم جون می پارتیم انا اکا رو مجموع باید مفکر 600 پارت کشیدن یا نه میریم اکا رو مجموع مفکر باید 600 پارتی میریم اکا حکیم پارت بخدا می بودی به حد بودی کنه گذاشت مردک بودی اکا حکیم پول رو آوش نیست نداشتم
خیلی بریم جلوگیره او شما 1800 بود کس میدن او شما نزدگیره یا باش یک تیرگاه بلو شما رفته رقمی 4 اکه حکیم جان بیو اکه جان رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 23 رقمی 3 او ششارکه با همین رقمی 4 میریم او اکه حکیم جان رقمی 5 بودی پراتور پافتار شینا 3 زد میریم و رقمی 4 اکه رو مجاب پافتار شینا بریم همه کسا خشان شینا زنده و سربارم کنه بودشون همه اکه رو پافتار او این رقمی تبکر کرد انا اکه حکیم جان رقمی 5 پافتار شینا زین پافتار رو تکلیو رقمی تبکر شینا زنده و سربارم کنه 3 زد میریم و رقمی 4 همه کسا خشان شینا دوست آن باشه گیره دست دوست یک عروض باشه گیره دیگر بعدوز این نه تو میشوری نه اما اکمل دو شکل رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 بریم دارش اکه حکیم جان شیر 50 اکه اکه برادر 600 رو گلم اکه ایشون 400 رو گلم اکه رو ماجور اکه دفومتون 1700 داشت اکه رو ما 100 رو گلم اکه 9700 داشت نه هزار و هفت جمعی 1800 میشه 11 نیم هزار 11400 مرکز دفعه چامل دانشی اکه روماجون 100 روبل دیگر مرکز ما اکه حکیم جان اکه تا کدام میگیره رفت هم خسخشون شه پرنگو رقمی 4 11 اکه حکیم جان 1050 100 روبل دیگر اونا اکه حکیم جان رقم 5 تا قایقتن 900 یا اومد بگی رقم 5 10 چرا اگه رقم تجاوز خلاص که رقم 6 21 نه دوباره هم خالد نبوده که رقم 7 11 رقم 1 20 اکه تجاوز به رقم خلاص بده رقم 2 20 رقم 3 20 21 تمام رقم 6 و 21 او شاکه من درش رقم 7 اون میگه شیر پالانگو هم دا بور گوری و هم دا پیشوی خونه زنده و سربالا همو شکل ما بریم یه جنگ شیر پالانگو 600 بریم رقم 7 ای اوبود دوشون شوینا جولی تریزا کس همون نوت من خوش میدونم شو برده 600 بریم رقم 7 هم کسا شوینا که بریم زنده و سربالا هم دو خانوابا دوشون تو در این قانون و بارش رو میگه یه درس مایی ده هم مایی ده به زنده با شوی رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکه حکیم جان 800 رو باشه اکه برادر شریفان 400 رو اکه ایشون 800 رو اکه رو جان او اولونا اکه ده خوشه 11300 رو برن دارش رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 شرینا 20 رقم 4 کوما رقم 4 20 رقم 5 حکیم جان رقم 5 20 رقم 6 با گیرتش و 22 رقم 6 اوش شبا رقم 7 می او میگه وقتی تازمیون به خالی شاه رقم په بوزو میکشه تمام 16 میره ما رقم 7 همه کسا شاه شهر خالی هست اکه از آدم رقم خالی سر صد میکنه میشه تمام 16 میره ما رقم 7 همه دا بول دوی همه دا پیشنهاد خوننگل دا او تا کردیم کفاکولا ساعت کردیم ای اوبود دوشه اکه ما خاطر یک چشم میده گاهی دکای دروماجو راکت میتونیم بریم دالشی بولشی میشه لیگ میشه لیگ زور شکل شده اما که می دالشی اکه حکیون 800 شینا 700 رو دیگر اکه برادر اما 200 رو دیگر اکه ایشون 1200 رو دیگر اکه روماجو وقتی اکه دفعه 11200 بریم دالشی بولشی خاکی خنک 20 اکه روما 100 رو دیگر اوناتا اکه روما 100 رو رقم 720 برو رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 اکه حکیم جان 11 رقم 6 23 و 33 رقم 16 رقم بوم که بول پادر رقم 16 او شاشرا السلام علیکم علیکم سلام شینا به رقم 6 بوزا بوم رقم 7 ای او بوزو شکو حالا که صف شاشرا لایک هم بزن تمامو لایک هم باشم با لغت داموش بالو بول چی داره بده
گل بارمان از زمین اگر گل یوزنین دید که وظیفه واقعا باز درآمد بر زمین زنده و سربلند باشد که جناب ها و کسا فشار کنار این در کومینو او میگیم هر کی ما رو یاد کن از عمرش برخوردار بود تا توانیم دوستان گونه که هستیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش یا رقم نیست هوپا چهار دقیقه دارم شد اکو بسته که در جوی خطا بشه یا رقم نیست یک نون میز من اکید که جو پای دیگه رقم نیست رقم او یک تاش نیست یک دو سه چهار پنج شش هفت هشت نه 15 16 17 18 19 20 این ها دهی دیل بودم دیر که میشه پاهاگو رخمی از خطا رخمی کشیم دو گلگر رو تخوش کنیم ها اکای شمانجام گرم شنر رخمی خوری شد اکای تایز که بخوری فتی شنر می داشتید اینده و سرگالا مشکل شده پاهاگو شاید بریم رخمی هفت همه در دور بوری بود همه در پیشنهی فهمید بریم درش آباد و شین هفت یک دو بریم همه در دور بوری بود همه در پیشنهی فهمید گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وعدتها از من باز درآمد بر زمین اکا اکیلو شیرپنجه ای سوختوک اما اکا رقمی چند زد جای رقمی ششیم اکا اکیلو میمونه تکشون 600 دیگه اکا برادر شیرپنج اولمون اکا ایشین 1200 داشت اکا جای من همین سوختوک کردم تو اکا جنو اکای سوختوک کردم تو نه میری دارش اکای رو باید آشونا اکای ایشون 1600 میلیون اکای رو خود او اونمون دیم برای گل کشیدن ده حکومت 11100 روپیه گلنا بریم دارشی 12 رقم 1 رقم 1 21 رقم 2 باشه که ما خاکی خنک 10 رقم 3 10 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 بولیس دو اوش چاکا 3 4 بولش گرفت ای نره فقط شش اوکی فقط دل بزنم سه بزنم بخاطر دل بزنم بره شش زدم اکل رو من پافتر اکا بره شش گرفت دمی اکل فقط شش گرفت اکل شدم دش بانک بوک کار نامداد اکل انا اکل برادر اکل یک چول پافتر اکل برادر اکل برادر اکل یک چول پافتر اکل برادر اکل رو من پافتر شدم بریم اکل رو من جواب متن شدم تلنگو همه در بور روی و همه در پیشتری فهمیم ای اون میگه اکل رفتیم داشتی هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش نباشه اکای تایس نمیجایی گرم نزد که حوض یک سال کشیم نمجو اکای ده خمچه 11000 رو صد میلیون اکا اکای روما اکای رو با پافتور اکای روما نباشه که حرفت پاس میکنیم اکای ایشون 1600 داشت 10000 روما اکای برادر اکچو اکای شیران اکچو لایخده اکای تایس هفت همه گری اکای اکی 500 اکای شیران اکی چور راکت میکنیم اکای تایس هفت خوله میگیره اکای جنما اکای شیران راکت اکای تایس هفت خوله میگیره شیطان بریم اکو جواب نداده سیام تمام اکای شیران اکی چور راکت اکای تایس خود صدر او میشیم بریم اکای تایس رقم هفت صدر او میشیم اکای شیران راکت اکای بوزه دوام میتیم همه در بورد بولی و همه در پیشروی خواهانیم گل در او تا کردیم که خواهان سر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدتها از بین باز درآمد بر زمین اکای انا کیا اکای شیران راکت میکنم خشیدم اکای شیران جو راکت میکشیدم
Akay Şıram hamca Akay Şıram. Şıram tut ser aklı rakam dönme dönüyor. Sağ dur bilgi adına böyle dalçı. Rakami haft. Biz rakam yak çor akta rakami yak. Biz rakami dı. 11 rakami se. Da rakami çor. 21 rakami 5. 22 rakami 6. 12 rakami 15 rakami 6 verin. Merin dar şıram sağ dur daha da rakam pasta bu durumuz. Merin 15 rakami 6 merin hamada bu doğru ve hamada peşavi. Şıram ha da rakam pasta bu rakam hakkında olsun pasta. Akay ters rakam ya pasta şena. Tamam sal gel takdir. Aka bugün Akay Roma hafta sağ. No pasta bakacağım ya khudra bagojay. Akay Roma okuyup Akay baroda ma yak çorta pas bakacağım ma. Yoksa Akay da bozu son bir şey şeyden nesne bakacağım o. Halik kim? Akay Tyson amca Akay Tyson. Ve Akay iltimos da bozu son bir şey Akay nesne kartı tamamen tuba میگه میگه yak çor hafta. Akay Fransa dosh Akay hazır دیگر Akay Şıram. Salgen parkur Akay Eşin hazır hesabı Akay baroda ma yak çorta metre. Akay Tyson amca Akay Tyson. Akay de komaça ana 11 hazır saat duştu. Daha hazır 11 hazır o duştu. Dima tezektim. 11 hazır saat 11 hazır. O 11 hazır duşta kadirma. Memnun daha hazır nehsa aka. Ofit. Tamam Ali. Akay Tyson paftoş kar akay çok şeyna. Akay Tyson paftoş kar akay çok şeyna. او زاکای برادر اکبر به دو دنیا همین خوشه برام خو اکای برادر دو نسینم خو اکای فایلات رو دوارا یکم تدام دکرگام همین اکای برادر گون جواب نداد دکرا بابا دی فرقم تا خودش فایلات هم نبوده شینا چیکارش کنم اکای تایسم راکت اکای رقمی هفت بگی اکا نگیری اکا بو تیمبر و داون سوی اکای رو ماش داو میریم تمام اکای خودش هم میتونه با رقم هفت رفت رقم 6 22 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 32 رقمی 4 10 رقمی 5 بوشا 11 رقمی 3 گیرش رقمی 4 میریم اکاشتا پافتوی رقمی 1 رقمی 4 میریم رقمی 1 رقمی 4 پافتوی رقمی 1 رقمی 4 ها اکا رو تو 200 دلار پافتو حرکت اکا رو تو 200 دلار ما از خود کتا نبودم از طرف پافتگی ده جو بود نبودی رقم دو 200 دلار اکا تایسنا باشه بود رقم تو رقم 7 رو بگی ابرادا تا شرا رقم که رقم چه داره رقم شما هم دا بور دوری با هم دا پیشتر خونه رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 آن اکمل درس ده خماچه ده 11400 بشه اکای تایسن نست اکای روما بگم رقمی 72 اکای روما رقمی 7 اخر اکادو 200 دلار 100 دلار دیگه اونکا اکای ایشن 1800 شکل ما 1600 دلار دیگه اونا اکای شرام اپای شرام اکای شو لخته لیکن اکای حکیون 100 دلار دیگه اونا اکای روما 7 اختا شینا میریم کو شرام لکتا کنون یک چو مطربا ای باقی نمیدونم ده مطربا یو رقم 4 مطربا پیش رقم 20 رقم 5 31 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 15 رقم 6 میلیون دور در بخداشتم کار کن رقم 15 رقم 6 میلیون اکای روما همجا اکای روما
مطربا و پیش اکای شرم پافتوری ها زال میریم رقم 6 پافتو پافتو بشه رقمش میریم 5000 میریم رقم 6 هم کسات شده زنده و سرمالا باشه ای او ما تا اکابو تو جینسا کلاکسماس یا موزیک میریم ها اکای رو ما همجا اکای رو ما رقم 7 اکای رو ما رقم 7 همجا کام پنج میره و رقم 6 همه دا برد گلی و همه دا پیشروی خونه رفتیم بابا اکای رو ما خود را زیریم خود برام التماس اكو دا بوزي وبيشني باخذ بوزي بيوضان بخزي خايم كل ميمون مبرن منه بوزي نمش او شيرنا اكن اكجون سادوشي حضور 400 لگادنا اكن شرام اكن ايشن حضور 400 لگادنا ميمونا اكن روما اولنا اكن دخماشا حضور 11 حضور 300 لنا شمودري با ما پیش اوشين دابنس اكن سونجوز اكن خونش هاست اكن بتشينا تمام بيجي خولش هيك شو پس نزن شرام اومد شرام رفت رقم 6 22 رقم 7 20 رقم اکن مطربا اکن مطربا نگو رقم 1 دا ما ترا ما گفتش ما تا چیکار داریم پریکول اگه مطربا با پیش میگه تو فوتبال رقم 3 21 رقم 4 20 تو نمود مطربا نباشه شرام تو داخل چی میکشی 11 رقم 16 رقم 7 میلیون مطربا عروس فشرام میره رقم 16 رقم 7 میلیون هم دا برد گلی و هم دا پیشروی خونه او میگه ما کدنو زنده و سربالا باشه 16 رقم 7 ها اکن ما رکت میکنیم بریم اکن شرم پافتوی شینا 16 رقم 7 رفتیم هم دا برد گلی و هم دا پیشروی خونه زنده باشه شیرپلنگو گلا دا ها پای تره که فون اثر کنیم بین نه تو میشه نه آباد باشه شیرپلنگو پافتو باشه اکجوری ما رکت میکنیم دیدی اکن رو دوتا هیچ کنار تمام ای بلا 7 گل رو فراموش کنم مخلوق میره اکر دهقومچه 11 حضور 209 اکر ما بخن گل فراموش رکت میکنیم اکر ایش 1400 1800 دیگه اونا شرام رکت اکر حکیم 1300 دیگه اونا قابل اکر سوم بعد اکر بالا داخل رقم میگه کو اکر روماجون اکر انا اکرانجون اکر شرامجون رکت میکنیم شرونا و چه دیگه ما کنه باش کنه دیگه کنیم اکپای اکای اکرام اکای روماجون اکای شرام اکای تمام ای اکای التماس تست پارت بازی که باخدا همه بازی هم کبیر معنی گذاشت بیشتر کلا خودم باخدا کارتاکیش بزرگ شد راکتا خزی کارتاکیش میپرا آمد آخه به اکای بارداجا خولی شاشرا گیرم تو خاکا جو اکای روما که جوشی رقم ها واکا نباشید بو کارتا پاس میکنه بو میرین دارشی اکای برادر میموزن دو کارت خطابتون اکای انا سورو رقم 7 میگه اکای سورو رقم 7 میگه شیدا اکای برادر ببم دو رقمات خطابتون مخشینا ای بکی پول شما اکای روما پول شما اکای روما پول هی بد اختیار نمون جود بید 7 تا پول سویش پول پارتو اکای روما رقم 7 7 20 7 7 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 22 او شما رقم شما رقم 7 بریم اکای ما پافتای رقم 7 میریم 6000 میریم رقم 7 مود اکای اول به خولش اکای برادر خولش هم میگم تو که همیش خوله اکا همه اکای برادر خولش هم میره تو اکای برادر من خولی پی او چت تکلیف رقم ها اکای سرود رقم خولش رقم تو اکای رقم تکلیف اکای رو رقم تکلیف اکای این تو همین دسری خطای پاپ بگی یا خولی دو خولی تو برو اکای شرام گفتم همین دو خولی تا پاپ خطای کارتا بود اون بوزیرا ای ایمک یا خوبه کنه جدا میکنه اکای برادر میگه هفت موزیک از شیطان بود اون خولش هم بتونه کنه همین اکای برادر خولش را یکی اوچنا خطوف ما خطا میگم که هیچ چیزی همین تو کامنتی برید اکای حکیم 1200 دیگه اکای شرام رکت کاکا اکای ایشون 2200 دیگه اکای رومان اکای دهقومچا 11100 دیگه میره اکای برادر پرگ اوچا خطا کنه بریم اکای شما پول شما اکای رومان اکای میکنیم
Akay roman akay tabii ki akay roman çok bakıl bir alaka çok değil ki şeyler bakıl bozu manşı. Rakami haft. 22 rakami yak. 11 rakami 2. 30 rakami 3. 20 rakami 4. 20 rakami 5. 21 rakami 6. 10 rakami 2 rakami 3 میریم. حالا کلاس اکای روان اومدم اکای اکرام پافتوری اکرام اونکو پافتوری شینا اکای اکای شرام پافتوری اکرام بریم درش رقم دیده رقم سه میریم همه بول بوری و همه پیشنهاد خونی دو سال میره و رقم سه او دیگه اکای روان باخته توش دیوار اونکای شینا اکای روان سال پارتی خود را بوره با پافتوری شینا بریم دو سال رقم سه میریم همه کسا شون شه پالانگو زینده سربالان بشین شده دار همه کسا شونه میریم ای اوبود و شاک هجونه ما 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم دالشی بول اکای شرام پافتوری دکترم ای اکا پافتوری شنا توی به خوبچه 11000 او نمونه اکای روما پافتوری کردیم اکای ایشون 2600 نمونه اکای شرام پافتوری دونش تو اکا اکیجو 1100 نمونه شرام پافتوری رقم یکی چول نیستن اکای برادر رقم یکی چول میگیری اکای برادر رقم یکی چول بتون تشین نامت هم دو رقم اختار بتون ابرادا اولو اکای سورو به رقم گردتون این رقم همه اکای خودش بود این اکای برادر چوری خوله میگیری اکای برادر اکای برادر چور که بگیری اکای میمونتن 800 رو دیگه اکای شدن یک هفت خوله کدومش میگیری اکای یک هفت هم خوله شد یک هفت مرحمت رقم یک هفت اکای روماجو بخت اکای روما اکای خینا که شیران می استیمیس مکاجو رقم تا بعد پافتو میگه خکا التماس بگی اکای دو سال خطر پارت زکنی برا احوال بیش اکاجو اینه کی کده بوزی رو ماندن بخدو اکای بوزی به حد نیته تا التماس دو سالی سه سالی پارتو که خطر دو خواهد سادی اگر پارتو خطر تست پارتو که بوزی که مکاجو آن اکای سهراب رقم یک میگیری اکای سهراب رقم یک میگیری اکای بخدو بوزی یا نه اینترست نگذاشته شده همین خیلی که آفرین همین بوزینگارو بخدو اکای سهراب رقم یک خیلی 1000 پارت 900 دیگه اونا بریم اکای همین روما پلا پارتونش دست شوید همین اکرا بیو اکای روما جو رکتا میکنه رقمی ها اکای جو رکتا میکنه شینا اکای روما جو رکتا میکنیم نباشه رقم اکای برادر تو بوزه میبرم نیستن اکای برادر رقم 4 ها فایخده ها یا خود خجدا کن یا حدوثه نشد اکای برادر 4 ها فایخده اوخی نیومده اکای روما پلو نیومده اکای روما پلو نیومده شینا ای بخدو اکای روما پلو نیومده اکای بخدو بوزه گره من کده اکای روما هم میخده این خیلی بوزینگر هم بوزینگر بهترین وقتی که اکای روما بخدو یا خیلی وقت بوزی میکنه ناسینو میکنه اکای برادر 4 ها فایخده 800 شیشه نه تا 700 رو نشان میره دارش میست بوزی رقمی 3 دیگه رو داجا بوزی کنه سلام رقمی 3 22 اکای برادر 4 ها فایخده رقمی 4 31 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 14 رقمی 5 میره همه دا بول گوری و همه دا پشتری همه کسافشون شیطان زنده و شکر لایک همه زنه میریم دالشی لایک میگه میریم زنده و شکر گلا دا او تا کده که خون کفون سا کنیم این ناش و میلیون همه کسافشون شیطان
دوست آن با تکیگی را دست دوست یک عروب بارتون بیا دیگری بر دوست بریم همه دا بور دوری و همه دا پشتوی خونیم زنده و سوا اکر برادر آشکر رکن چور بریم رکن پنج همه دا بور دوری و همه دا پشتوی پنج شش هفت یک دو سه چور پنج شش هفت یک دو چور پنج شش هفت یک دو سه چور بریم دارش اکر سهروب شیپان صد و شکرین من 800 روز گلم اکر حکیجون هزار آب اکر برادر 1100 روز گلم اکر ایشین 1400 اون اکر دهفومچه 10900 روز گلم اکر برین دارشی رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 10 رقم 3 21 رقم 4 باشه 11 اما اکر که بول رقمی سه با 21 گلوس رقم 4 میگه اکر جوال گلوز الک سلام شده شما نکنید ما رقم 3 زن میره و رقم 4 همه دا بول بولی بود همه دا پشتوی فهمونیم 3 زن میره و رقم 4 زنده و سربالا و شکلی ما گل بانوان از زمین عجب گلی نوزنی گل بودی صدرلو شیده رقم 3 زن میره و رقم 4 بودی صدرلو شیده بریم همه دا بول بولی و همه دا پشتوی فهمونیم اون میگیم 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 حالا که من در شکل سورب 700 روز گرم اکه حکیجون انا 900 روز گرم اکه برادر جون 900 روز گرم اکه ایشینجو شیپانجو 2200 اون اکه دیفومت 10 11000 گم 400 اون اکه برین دارشی رقم 4 21 رقم 5 شرینار 20 رقم 6 شرینار 10 رقم 7 شرینار 12 رقم 1 شرپلنگو 22 رقم 2 شرینا 20 رقم 3 کجونه ما 21 رقم 1 اوشی چاعتایی بانا چاعتایی چاعتایی سهروب اکای سهروب رقم 1 زن میره و رقم 2 همه کسا شمالین اوشی چاعتایی بگیم گل بارمان از زمین عجب گلی نوزمین گل چاعتایی از زمین بود برمان از زمین او مگیم ای ناتون شنار هر کی مو یاد که از اون مجبور و توتان دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه در جهان به دوست بودن مشکل آسان کنه و کسان رو نکنه اون میگه شیپارانگو یک در رقم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اما کی من دارش اکه سروجون 706 نه 600 1200 میگردم اکه جو 800 میگردم اکه برادرجون 700 میگردم اکه ایشینجون 2000 میگردم اکه دفومچه 11300 روبل میگردم بریم دارش رقم 2 22 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 12 رقم 7 حکایما 20 رقم 1 شیپلنگو 11 رقم 2 اوشای رقم 3 میریم همه کسک شای کنیم زنده و سربلند و خانوابا چین توی در این خانم بولک شای ای لبو درجه بگدی دو ای ما شیشتا بودم سری دیولی پشتا لبو درجه بگدی دو ای رقمی دزد میریم ای رقمی 3 لبو درجه بگدی دو انا ها رقمی دزد میریم رقمی 3 همه کسک شانه شایدن آبادشون در رقم سنسر بریم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 انا کمی در رقم سنسر او اکه سرو 1100 رو میگردم اکه جیمان اکه جو 700 رو میگردم اکه برادرجو 500 رو میگردم اکه ایشین 2400 گردم اکه 11200 دیگرم اکه آمده با مچه رقم 3 این دو گلش میکنیم 10 رقم 4 کارتا کشنگیر 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 شرینا 12 رقم 1 شرینا 11 رقم 2 11 چی زده اینجا 20 دوری؟ اخیرم 20 ندونه چی 11 11 رقم 7 و 12 گیرید او شاکه برادر بگیم او بگیم رقم 7 و 12 گیرید زنده و سربلند باشه همه کسا شما شیپلنگو این ها کمینون گل برمان از زمین عجب گلی نوزمین دید که برگه تو از بود برمان از زمین هر کی ما رو یاد کن از اون مجبور با توتان دوستان رو نکنه دوستانی مهربان رو نکنه در جهان به دوست بودن مشکلات مشکلات کنید
سوال گفتم اکا پلیز میاد دارم ما خوب اکا همین خیلی در کانال ما بوده سیم و خاص ولی اکا پلیز ته واسه کام کنترل میشه کنترل هم دارش هم از بوری تو خایمون داره توس پلیز اکا تمام ساده بود اما اکا ویدیو اکا سورو هزار دیگه اونا اکا حکیم جون 600 دیگه اونا اکا برادر 500 داشت هزار اول اونا اکا 900 دیگه اونا اکا ایشون 2200 دیگه اونا اکا دفعه 11100 دیگه اونا این با همین 12 رقم یا پلیزا رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 12 رقم 7 اوکی کنه رقم 2 شما رقم 3 بریم همه کسا که شما نکردن من لایک باشه تا و بلاغت خاموش میزنه شده اکا برادرجون نداریم شده درگاه جمعون هست اگر که برادرجون بیم ما اما اکا تو خواهی 12 متر تا او ترینکت درگاه کنه شکا برای که اکا مو در بیسون میگونه ما در روز 12 13 تا 12 ختم میگونه اکا 10 15 تا برای با توز میگونه اکا ما در روز اگر بخواهید پریز بتونید اکا مینوس میرم گاب نیست ما هر روز اکا برادر کمش 7 تا 8 تا 12 میگونه اکا کمش دست من خالی های توزا هر روز 5 تا 6 تا با از اون میگونه ترینکش اکا بری سوار اگر بتیم اوخه اکای برادرجون دودم کار میکنه با اکای سهرو بمونده 900 روبل دیگر اکای حکیم شیطان 600 روشی 500 روبل دیگر کی دادم جا اکای رقم میده دادم اکای برادر 700 روبل دیگر اکای ایشین 2000 روبل 600 روبل دیگر رقم میده دادم 2600 روبل دیگر اکای دفعه 11000 او دیگر بریم داشی رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 انا که رقم 1 زمین و رقم 1 200 فداکت به اوش شواکه میگیم رقم 1 به اون میگیم اکای برادر ما با کمیش در روز 5 برزیل اگر همین 6 نبرون چیزی میگه بگو اکا تو در روز با کمیش 5 برز 6 برزیل میگه مشاکا رقم 6 تو خواه دست و گانده که ترینکا میتاو 6 توز میتاو کاکا بریم یه رقم دنیا با خود دو داده بس بروکو دیگه خیلی بزرگ میشم دارم زیک میشم با آیده ساته یا اگر بریم رقم دنیا همه در بریم همه در پشنوی کنیم اینی میروز اکا واره همیروز واره 12 گیریم اینا این روز دیم شد یا سیمش بمالی ساعت همیروز با 12 واره گیرسه گرد بریم دارشی برشش اکای سهرو شیپان 900 دوش اکا 800 روبل دیگر دونم اکای حکیم جون شیپان جون یا اکای سهرو رقم یک زدم اکای سهرو جون توی 1400 دیگر دونم اکای حکیم جون 400 روبل دیگر دونم اکای برادر 500 روبل دیگر دونم اکای ایشن 10400 روبل دیگر دونم اکای دفعه 10900 روبل دیگر دونم بریم اکای جون رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 30 رقم 7 10 رقم 1 21 رقم 6 زد میره رقم رقم 7 او میگه شیطانه و گل برام از زمین عجب گلی نوزمین بیست بعد تو از این گل درآمد بر زمین زنده و سربلند خانوابا بشینا هر ما رو یاد کرد از اون مرتبه بود این نه کمی شده گلی автомат میکنه تک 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 زنده و سربلند خانوابا بشینا همه کسا شما در کدوم این نه تو میدون می داشت رقمی 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 رقمی 6 می داشت اکاس یا گل زید و گل شد که اکاس سورو 1300 رو دیگه اکا کیجون 300 رو دیگه اکا برادرجون 300 رو دیگه اکا ایشن 2800 رو دیگه اکا در قومش 10800 رو دیگه اکا بریم دارش رقمی 7 21 رقمی 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20
اکا او 20 20 21 20 20 11 رقم 7 میره آخر رقم یک اش رقم میگیم او میگه رقم سر گلی ایوار افتاری گلی زنده باشه شفاعت زنده باشه ایوار تاج کی کنی او رقم 7 میره رقم یک شفاعت هم کسا شما نکردیم از زنده و سرباز خانواده‌اش توی داری کنه و شای او میگه میره نه کنه شفاعت Holy Corona Bugatti, Jabugatti, Lord, Femi Hafzada, Femi Yag, this, say, Chor, Fire, Shah, this, say, Chor, Fire, Shah, Yag, this, say, Fire, Shah, Ana Kumari Darsi. Akay soru hazır sadr diğer akay akijon sadr diğer akay baroda hafsat rubli diğer bunun akay eşijon şepan da hazır 600 ona akay dekoje da hazır hafsat rubli diğer akay. Böyle darşı rakam yak 20 rakam 2 rakam 2 da rakam 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 مشکل ما 11 21 21 ipari bara mı diyorum marhama rakam canım var 300 rubli soybo rakamı marhama bara 300 şirula mene makadunu bara 300 rubla 3 درمان akay de خماشا 3 درمان 10400 باشینا بریم 7 4 akay barodajo 100 rubli diğer makam akay eşinde duş şef yani boy böleme 1000 diğer bunu akay eşinde duş şaş drama 1000 bunu ana akay eşinde ki boy böleme duş şaş bro akay eşi khil kay ki boy böleme bana bro ager şaş drama 1000 bunu zadagira o şavar 800 rubli au mege meri gölde avtomat tak زنده باشه شیرپلنگا دوست آن باشه که گیر دست دو یک عروض بر خود دیگر دیگری بر دوست آبا باشه شیرپلنگا هر کی ما رو یاد کرد از خودش برخوردار بود دوستان دوستان رو گناه دوستان مهربان رو که در جهان به دود بره یک سوی 3 و 6 میگه 500 رول بره انا ها ای آبا باشه شیرپلنگا همه کسا خوش آمده بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 جواب اکرام بوده اکرامش اینجا میکنیم 3 و 6 5 دو میشه میکنیم کس مرد آشوا 1800 رول او جواب نیست سه خطی 500 رولی که من رفتم سه خطی 500 رولی اون کس باشه بریم بکفونیم نباشه کافتا کفونیم بودیم من نشود بریم سه خطی 500 رولی اگه اون کس هستن شیرینار رقم سه خطی 500 رولی اون کس هستن شیرپانگو چهار سه اوکی اکی انا رجب اکی انا به قمچا چهار سه اوکی چهار سه اوکی رقم دو 21 رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 3 با مثل 500 دقیقه باردار رفتن 1000 رقم دوشا او میگه من شیرپلنگو همه دا بول بولیم همه دا پیشنهایی خوبونیم او میگه بریم دالشی بولشی میش او شوا کم میگه دالشی لازم سه رقم چون میگه همه کسا شانه او میگه هر وقت کافه او میگه ها زنده باشه شیرپلنگو همه دا بول بولیم همه دا پیشنهایی خوبونیم نه تو میدونم زنده و سربلند خانواد باشه رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دارش اکر سوبرو 1100 روبل دیگر ماکر انا اکیون 100 روبل دیگر ماکر برادر 100 داشتی 400 روبل دیگر ماکر برادر اکر ایشون 1800 روبل دیگر ماکر 10400 داشتی میشه 11800 اینا که بکیم ترکات تو به ما روز کسا کنیم که در پول دوستای سوختو میکنم 10400 جمعی 1800
12200 10000 تا دستمون 2200 دیگه میشه 2100 دور یک جای ما 10000 در کسر اون مکان بریم 12100 در کسر بریم همه کسر شو شده رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 شده 10 رقمی 7 شده پلنگو 21 رقمی 1 شده 20 رقمی 2 شده پلنگو 11 رقمی 3 20 اکر حکیمجو رقمی 5 او شما رقمی 6 بریم همه کسر شو شده پلنگو گل برمان از زمین عجب گلی نودنی دید که بعد تو پر باید بود برمان بر زمین رقمی 15 رقمی 6 همه کسر شو شده من دوست آموز دیگر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست زنده و سربلند و خانوابا بشه شپلنگو هر کی ما رو یاد کرد از امروز بر خدا و از تمام دوست ها را گونه کنید دوستانی مهموان گونه کنید در جهان به دوست بودن مشکلات 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم در شکل سورب حضور آدم اکه اکیجو 600 رو میدونه اکه برادر 200 رو میدونه اکه ایشون حضور 600 رو میدونه اکه دفعه 2000 آدم بریم در رقمی 6 رقمی 6 12 رقمی 7 30 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 رقمی ما 31 5 میلیون 37 او شاکه اکیم جون اومد اخیر در رقمی 7 میلیون 5 میلیون 7 تیکه بریم دیل تیکه رقمی رقمی 5 میلیون و رقمی 6 همه کسا شما نشه پرنگو دینده و سربلند خانوابادش شدن هر کی ما رو یاد کرد مردمش بر خدا بود دو گل گرد رقمی 5 میلیون رقمی رقمی 6 آباد بشه که ما زنده باشیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 حالا که من دارم اکه سورو میمدن 100 روبل دیگه شد اکه حکیمیون 1100 روبل دیگه اکه برادر او دیگر اکه ایشن 1400 روبل دیگه اکه دفعه 1100 روبل دیگه بریم دارش رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 مشاکل ما 20 21 21 ایفالید وارا بدون مرحمه رقمی 6 نشون داد رقمی 7 میلی برای 300 روبل شده تو اکوی برادرو مرحمه دوبرو پجار و دوباره 300 روبل بریم 3 درمان 1 درمان اکای سوروب 906 800 کماچه 1600 اکا ایشون درام میدونه اکا ایشون دو تا دور 1100 اکا حکیم جون همینجا 75 اکا حکیم جون بریم دو جوش ده اکا حکیم همینجا 75 اکا باردا 7 پاسا شیدن بریم اکا باردا زاش 7 پاسا که جواب نمیتونه بریم درش خیلی او رقم 75 خوریم و رقم 1 میلیم 75 دوباره 300 روبل بریم گل برمان از زمین عجب گل 5 بگی 5 ده کماچر تا بگی جواب نیست اکا جواب نداد 5 اکا ده کماچر تا بگی بریم دالشی بولشی میشه همه دا بول گولی و همه دا تفایی رقم 7 خولی بریم دادگیر اوش شاه 1800 روبل جان شکر دیمیده بچین توتی دل آتی 1500 7 خولی اکای باردا 7 تگیر کرد اکای باردا 7 تگیر 300 اکتا شدن اکای باردا دو رقم 7 دوباره اکتا 300 پافتان بگیریم کارتا با میکروفون میریم دارچی 1 2 3 4 5 6 بلا کارتا خطا کشیم 7 درم 7 درم اکای باردا دو 300 پافتان میریم رقم 7 درم آه کلاس یک هوپا کم است کم است ده کماچه 1300 ما اکه باردا 350 کارت می‌کنیم
زرگیر آشان از زرگیر یا باش شاشنا همه کسا خشان شرنا ای زیده و سربالا و چه شیفه اگو همه کسا خشانده اکای ده کومچل ای اکای برادرجو اکای تام کشه نه اکای برادرجو میریم او میگیم اکای برادر جوشا که جون ما اکای برادر میریم اکای برادرجو که جوشو که جون ما اکای گیم که جون میپرسن شه نه برای اکای جون وزی پراسو نیست اکای برادرجو انا اکای برادر مون 2 سال پارتای خیلیو مینوسی 100 بشه اکای برادر رفتیم رقمی 7 مینوسی 100 بشه رقمی 7 میریم دارچی رقمی 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 11 رقم 6 22 رقم 6 اوشو 4 1800 رقم 7 اکای برادر اموزی فراسته پافتور شینا اکای برادر 7 4 پافتور که جون میریم دارش گل دا او تا کده که فوتبال از تا کنه گل بارما میریم رقم 6 رقم 7 اکای برادر جو پافتور شینا میریم اکای فولا اکای شوراجو اوشو شینا او اکای شوراجو بافتور فول میشه شینا بیو کد اکای شوراجو رقم میریم اکای برادر 7 4 پافتور اکای برادر میریم زینده و سربالا باشه شرز عرقن هم بریم همه بور بولی و همه تشنه کنیم پنجا بتش پنجا ده که بتون 5 بوزی که سا 5 خودش بوزی که سا که اولا بکن مال گرمز خوبه ساعت فردا تو بکن کمیل اکای شورا اولو به اکای دولت کانو اون میگه ای بر پدر نالا باکی جای باشه تو نمیاد صاحب چند دیسا شرف میگیره از نصیحت میگیره باکی دل بکنی باکی جای راست نه باشه هیچ نزدیک چی نمیخوی اکای شورا همینجا باشه رقم 5 اکای انا نه اکای ده دولت پروژه سال شوخی اکای ده کومچا اکای سورو شپان 600 داشت اکای 500 رو دیگر اکای حکیمیون شپان 1100 داشت 1000 قاقای دیگر اکای برادرجو میرسی سرش اکای ایشون 2900 2700 رو دیگر اکای دهخوماجه 1200 رو دیگر نه دارش دبای اکای شوراجوز به رقم خودش رقم 7 20 رقم 1 20 رقم 2 23 رقم 3 ترینکا رقم 4 22 رقم 5 30 رقم 6 خوب کنه رقم 5 برید باز اصول نام ببرید بخواه ای خوالی نام ببرید یا ای تاخانات هم اونجا میروید تو دوتی ما سهر هفته سنفو اکای شورا 4 7 خوله بگیری شا اکای برادرجو شور اکای شورا 4 7 خوله بگیری 3 زل بریم رقم 4 او میگیم 3 زل رقم 4 7 اکای شورا گفته که 7 تا تمام اکای شورا 7 اکید اکای 4 خوله کی میگیره میریم اکای شورا رقم اکای 4 برای 4 علیش تمام یک خوله گو تمام علیش بشه علیش رقم 1 گو خوله 3 زد میریم رقم 4 همه تا بود بولی و همه تا پیشتری 4 اکای شورا رقم 7 یک گو خوله اکای رقمگی باشه ما همه رقم 1 کنه گیریم
برای دارش اکای سورو شپران 400 رونا اکای حکیمجون نه 100 رونا اکای برادر نه 100 رونا اکای اشل 2700 داشتیم 3100 رو دیگر اکای ده خماشه ما تا 1200 1100 رو دیگر 1100 رو دیگر برای دارشی اکای شروع اکای وقتی tabii tamam aka بلال کمی سه زدی 1800 بخشی کمی سه زدم 1800 میری اکای شوراجو راکت بکنه اکای شوراجو رقمی 7 راکت کاکاجو میری اکای شورا 450 300 رو دیگه شونا میری اکای بختیار گشته tamam اکیده de buna hiç baktım اکای بختیار گشته راکت بنا می جویدون براکا بنا می جویدون براکا جون اکای بختیار 929 سه تا 60 های نمر خط 20 پسکای بنا می کس می پارت بنا می جویدون براکا جون ما 929 سه تا 60 اکای بختیار راکت اکشن رقم یک اکای شوراجون çıkıyor işine söz şu baka sağmato soda میریم اکاجون راکت هم کشیره نه خدا başka اکای شوراجون الحمدلله Sol şarkılarına. Düzgün rakam istemeli. Akan eşici ama udofa daxil sokakta xid 1500 500 bu kafada 1000 mesaj. Düzgün rakam istemeli. Akan sibili alek salonfon yukarı ka salamatı sol şey ha bakı baka. Verin gila da o takalım kafon takalım de o bolu şuna. Ama kısa şu an şuna Windows sarmalan bu şey. Au games. Ana Düzgün rakam ise çok pan şarj ya. گذاشت اکا گفت تو یک خود رو گذاشت اکا به صد و شنال باید نگذارم و کاسه چند نمیشه که وقت رو اکا وقت رو دیم خود برای صد رو اون اکا سهرو شیپان سه رو دیگر اون اکا یک متن شیپان اکا حکیم جون 800 رو دیگر اون اکا شورا جون 200 رو دیگر اون اکا ایشون 2900 رو دیگر اون اکا ده خماچا ما او دفعه در اکا تو فهمیدی 1800 ش 1700 رو اون اکا بره دارشی رقمی 3 رقمی 3 22 شد رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 گوشه کنیم 11 رقمی 2 20 22 گرفتید او شبکه رقمی 13 رقمی 4 همه کسک شون شد همه گزینده و سربلند خونه آباد شد تو در این خونه مبارک شوید در تومیون 13 بیر و رقمی 4 همه کسک شوالشه از اینجا و سربلند و تنابو بید لایک هم اشتها ملاقات خاموش تو بالا بوچی
زدن بگن شیرینار بالا بوچی زدن بگن زینده و شین سه را اش شانگا اصلا چور بره دالشی بولشی میشی چور پنج شش سه چور پنج شش یک دو سه چور پنج شش هشت ده بره دالشی سه اما kimi akay baxtiyor şey falan o numara akay soru şey falan da sad numara akay akıyor hafsad numara akay şuracı sad numara akay eşinci da hazır hafsad numara akay da hazır sadoshi akay de komacha da hazır sad numara diğer numara eto da hazır sad numara diğer numara rakami 4 rakami 4 22 rakami 5 22 rakami 6 10 rakami 7 10 rakami 1 به کیفی خیرشه rakami 1 20 rakami 2 20 rakami 3 شیرینار ترینکاش ها اوشا برای گای دمی rakami 3 سزا rakami 4 می آن rakami rakami baxtıyor rakami چند شده rakami 1 پافتور شیرینار rakami 3 میریم rakami 4 اوشا rakami گیر گل بارما از زمین عجب گلی نوزنی دید سوازه ها واسه بود بارما بر زمین زنده و سرباز rakami baxtıyor bu rakami جواب شیرینار پافتور میشم rakami 3 میریم rakami 4 یک پاس اکور اکای سوبینین همینجا اکای سوبینین اکای باختوری اخشون اکای هزار اول کاری بودی کاری لبا بودی آباد باشید اکور اکای یک کی میگه اکای یک پولی یک سه زد میریم اکای چهار اکای همه کسب شدن 4 5 6 7 1 4 5 6 7 1 4 5 6 7 1 4 انا اکای اکای سوبینین شد اکای سورو صدر میلیون اکای مطلوب شیفان 600 میلیون اکای شورا اودونا اکای ایشون 2500 میلیون اکای دریفومات 2700 میلیون اکا اکای سوبینی اکای میا خوله اکا نفهم اکای سوبینی که گفتم شو کارتای ما خوله کارت خیلی رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 افیلا پیش که رقم 3 10 رقم 4 اوش اکای شورا پافتور شینا رقم 14 رقم 5 اکای شورا جو پافتور شینا گل بارما از زمین پافتور خوب اکای شورا جو رقم تمکن بره دالش اکا رقم 1 مو فولی یک ای او مگه شد تماگو زنده و سربلند بگم بدونم اگر اکای سوبینی جو چرا چون رقم 5 میرن دالشی او مگیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 این نکمه چیکار کنم اکای دهقومچه شیرپاران 2700 و 2600 دیگر اونا اکای ایشین 2300 دیگر اونا اکای شوراجو شیرپار اکای اکیجو 500 دیگر اونا اکای سورو 600 اونا اکای شورا 300 دیگر اونا ای اکای سوپیدینجو زنده و شکجوی ما شیرنا بریم دالش او مگه بریم اکای شورا 200 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 گریشه شکل رقم 2 20 رقم 3 23 رقم 14 رقم 3 اوشا رقم جو پدانه یک برده یک کسیه چه بونو بزنم بریم دالشی سه رقم 4 میگه اکای تیگر خدمت دیگه گاوز نیست بوده اکای تیگر اکای سوبینی اکای تیگر سودا رقم 3 زمین رقم ما رقم 4 حالا بون بوری همه پیشروی قانونی دل ما از زمین عجب گل نوزنی دید که وعدت و عبین باز دارم از بردمی از زنده و سربلند حالا آبا بشه همه کشت شاید دوست آن باشد که یه دست دوست یک عدو بارکت گیرد دیگر بردوست از زنده باشن شوید پرنگو میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا که میریم اکی انا سورو
600 داشت 500 روبل دیگر اونا اکا اکی موشه 5400 روبل دیگر اونا اکا شوراجو 100 روبل دیگر اونا اکا اشی 2100 اونا اکا 3100 جون اکا انا خماچه رقم 4 ترینکا رقم 5 11 رقم 6 21 رقم 7 22 رقم 1 21 رقم 2 21 رقم 3 دا رقم 14 رقم کامل اکا رقم 1 میشه اکا سوبیلی چون 5 تومان رقم بگیر اکا سوبیلی رقم 5 خون نداره باز اکا به اکا سوبیلی 5 دا بگیر تشینا ای اکا سوبیلی یک بگیر 14 رقم کامل همون یک اکا همه دا بود دوری با همه پیشتری خونه دل برای ما از زمین عجب بینید نوزنین دید که مزده همین باز دارم من بر زمین زنده باشه تا اکا سوبیلی یک اکا برید دارش 14 رقم 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 حالا که من دارشید اکای سوبیدین رقم 1 مینوس 100 میشه که جونی ما اکای سورو بشید پلان استمنا حضور او اکای حکیجو 400 300 دیگر اونا اکای شورات او اونا اکای اشین 2100 حضور 900 اونا اکای دلخوماچه 3300 2900 دیگر اونا رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 برای دو مرحمه اکو 300 روبلی شیر پرانگو رقم 7 رقم 2 برای 300 بریم اکجون ما رقم 1 بریم کارتر برای دو 300 روبلی اکای سوپیدین بدون بردرو بریم اکای سوپیدین 1 دروما 4 دروما تا اکای هوجو گاب نیست دقیق خماچه پلوبه سر همه دوران بریم 65 اکای ایشی 6 دوران بریم اکای ایشی 1600 اونا دقیق خماچه رقم سر همه گیریم اکای 2600 اونا اکای سوپیدین اکای سورو 700 رو دیگر اونا اکای سوپیدین مینوس 400 بشیم اکای هوجو رقم 5 بطور بشه نه اکای هوجو رقم 5 بطور بطور او بگیم تا هزار 5 دایره او 6800 بود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد از تفاعل باز در ما بر زمین ای زنده باشه شیرا هفت قدی 500 روبلی که من کردم رقمی 7 قدی 500 روبلی ای زنده باشه شیرا هر که ما رو یاد کرد از آن رو برخدا رو کتان دوستان رو بینید هر جتون سفر داری قربان سرت گردم قربان سرت یک هفت اوکی هفت سه اوکی کردیم هفت سه اوکی کردیم در اگر اون شاه 1800 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای هونجا همجا به کفال در اکتاش شیدم بریم همه دا برد بوری همه دا پیشروی کسی مثل اوشا زلگیر اوش نه زلگیر این اوش یک سیر گم زنه بروش به کفای با کجون ما رفته خواهد کمی یک 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 برای 600 روبلی اکادون رقم 1 نشون داد رقم 2 برای 600 روبلا آن اکی بدونید دوباره به جنگیم او میگه شیرپلنگو همه دا بوری و همه دا پیشروی بریم 4 دور اومد اکای سوبیدین 4 دور اومد اکای سورو 4 دور اومد 100 روبل دیگه شون اومد بریم اکای اکی جوز 5 داو وارد دیگه کس دادن کوز نگیرن شاگرد گام نیست سه خیلی سوی بوش دور اومد اکای انا ده کومباچا 3 دور اومد 2600 2000 اوش اومد بریم اکای ایشون 6 دور اومد اکای ایشون 1000 اوش اومد اکای الهونجان 5 جمعه دوباره بتن برا شینا
Durmadı. Aka İlhomcu 5 همه گیره bu tembra başlaydı. Ve şu aka İlhom agar soy bırakam ayna gel خد aka hakim ete buzu menin 3600 دیگه شکلی. Böyle جلو barma azamin acab guli nozanin dip ki vazata var benim bozdan var bazamin. Au bugün şöyle. Aka İlhomcu hamca aka İlhomcu bu tem panşa çay ke şeyler. Böyle gülada o parkada kafon kafana sağ kadayım. Böyle dalışık boluşup menişi yoş fatih. aka İlhomcu ku jawab 5 جمع گیر aka pas ki. Aka hakim 5 khola bگیر şeyna. Aka hakim 5 khola bگیر şeyna. Yani hamada bu doğru hamada peşeri komuni. Yılda gidip treza aka samo. Dostuna hoş mu coşun buraya. Avul megi. Tamam aka hakim jo 5 akıllı şansı dori. Sesad dor aka sesad gel aka tabii şeyna ve 3600 oşa. Aka hakim 5 ya da 2 ta aka tabii sesad gel 3600 bگیر oşa. Ana ki kidro aka surov 100 mon. Aka eşin 1000 mon. Ve komaşa 2000 mon. aka hakim 300 دیگه میپردازم. بریم. کس مثلا اوش جوشا 3600 روبل. یلا داو تا کنه که فوق از تا کنه. بلا aka هم گل سوی کنه. چی میشه اونجا؟ aka hakim جون belki 5 sonra biz girip aka hakim جون. Aka hakim جون aka نویسم در واتساپ من دارم دستاد یا aka 100 تاکی توگره aka İlhom زنگ نمیزنی aka جون نویسم واتساپ خالی داوره نم برو در aka نه گوش کردن توگره aka hakim 5 مو aka خنج گیری نمیریم رقمی 2 بلا کارتا کمی و aka به چی میگه aka aka İlhom زنگ نمیزنی در aka صد خوب aka تیاگم وقت نگفت اگه نیستیم aka مدرو آدم میگفتش توگری بود در aka صد ای من خطا اگم نمیگم aka İlhom جون bir dakika o karta böyle bak kime de vaka. Aka hakim kijoda aka hakim hamca şeyna. Kol be aka İlhomcu kime gam vaka. Bela aka İlhomcu zan ne de aka sa ama ne baklı golosa guş kadın karta. Aka hakim hamca aka hakim. Zanagila o şans 3600. Aka pul pafsa hazor aka İlhomcu aka bitemiş bakan budur ama. aka İlhomcu aka İlhomcu ais fatakajun khayush nemirasa ku تو aka فکر کردم که 4 تا 500 مقصد تو دامای yakın بونس که دا وزن میکنه کلمه مرکجو budur bugün با توهش میکنه تمام aka hakim میکنه زاگیر او شانس 1600 رو همه دا بوش بود دوری رقم میده 11 رقم 3 20 رقم 4 İstiya. Aka hakim var aka hakim. Hey aka İlhom. Aka hakim var aka hakim. Merim. Rakam 5. 23. Rakam 6. 20. Rakam 7. 10. Rakam 1 مشارکه ما 10. رقم 5 اوشا رقم 6 میگم اکای کارت برای 5 اوشا رقم 6 باید موندم اکای حکیم اوشا میگیم میریم دارشی اکای الهونجو وقتی دوام خیلی حیران من توی اگه موقع کلمه نه دفعه استفاده بودنی میشه خیلی دوی ها درو همون روزاجو همین خم نرسید مخت اکای اگه یکم برسید اکای حکیم اوشا 3600 میریم دارشی همه دا بود دوره همه دا
پیشنهاد می‌ریم. دانشجو نداره او کار کرده که فوتبال کار کردیم. 5 او 6 میگم کرده. دانشجو اکن نمیده. 6 7 1 2 3 4 5 6 7 1 2 جام نیست میریم همه داد مون بولی و همه داد پیشنهاد او میگه میریم. اکی انا سوپیدین 500 میشه آخرون خود تشه نه 500 میشه کن. اکی سورو او میشیم. اکی 3600 جمعی 700 4100 300 4200 رو دیگه دونا. اکی شهر او میشه اکی ایشن 1800 رو دیگه دونا. اکی دهفومچه 10000 دوشه 1900 رو دیگه دونا. میره دیگه اوشا رقمی 6 11 رقم خودش قبل از رقمی 7 22 بیا خولی رقمی 1 20 ها زیاد تخولی بشه رقمی 2 20 رقمی انا 3 12 رقمی 4 20 یک گلاز خود میشه رقمی 5 21 رقمی اوشا رقمی 1 میره حالا که اکای سپیدیو کارتا اکای پاس میشه نه اکای سوراب 4 پالتو میشه اکای تمکنیم اکای سپیدیو شه 5 و 5 لا بود میشه نه خبر بگم دو تو روز میشه نه انا که اکای اکام یک کبه از اکای هما اکای موجود در موضوع ترانسفر اکای کمگی شینا اکای اکرانو کاکت کاک برات کاک جز کاک رسید یک زمین رای حاضر اکای نگیری زیدی باشین شده نه همه داد بود بولی بود همه داد پیشتری سومونیم او میگه بری 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میره دالشی یوش خدیا سومات آواز یگام چنین ما داکا اکای سوبیدیو 500 500 بوده میشه نه پاس میشه 50 در اکرام صفحه بخدم یگام خلای بر خطا بوده میره داش بگم دونه میجاگه اکای تیگرام بوکی بگم دونه چون دیگه نداره بالا بود ده خماچه رقم ایسا اختار کردن ما 1800 رو دیگه دونا میره دالشی اکای او اکای اکرام رقم یک کبوتم بود اکای اکرام یک خوله از بوتم تا اکای ایشون با خالص رقم اتم دو شش شایخه 800 به 600 رو دیگه دونا بره دالشی اکای اکرام رقم 1000 دومان 900 دیگه دونا رقم 1 بره دالشی اکای سهراب رقم 4 اکای سهراب رقم 4 اکای تمکن شده بره دالشی اکای حکیم رقمی 5 4100 روبل از خالص بره دالشی اکای سهراب نمیستیم که نمیستیم یا دسته اکای شورا اکای شورا رقمی 7 اکای 400 روبل دونا کرد یا دسته 4 5 6 7 دینا вообще надумал бахну دینا вообще надумал برای یا من دیدم شه عبد درمان اگر که در دعوت من درمان بود برای تو اکای سوراب کجاش اکای سوراب اکای آزار بگه بوده بجنگی من دوره بجنگی بگه من اکای سوراب کجاش اکای سوراب میره رقمی 4 جوش شنا میره همه دا بود بولی و همه دا پیشتری خوبونه گلا دا او تا کردیم کفون از تا کردیم والا کجا که داخل میشد افول میتکلیم و زک زک شدن داخل دیگه شا همین پول 4 دنیا نه باشه 4 داخل میتونه کردن بازی کنه Ne zanginler trofei. Kujou! Kujou zanagi gas bu laksanes. Dadri kaz dagi o çay durgular. Tag 50 so pardon ya ben zıkkım ki. Ey desta. Akay surovjo ne sakalo akha pas mekene merava. Akay akram çora gir raftim. Tamam agar ak bad hami khod pul parta khaybet emuj. Ne parta hami khod buzar agar ak ne parta ya. çora dakhil to okhra uzkanangi. اکای اکرام ختم اونا کنا 800 روبل دیگه رقم یک رقم 4 دیگه همین خودش جا اگر ای خودش دیگه اگه میریم رقم 1 11 رقم 2 20 اکای همینجا خودش خلاص شده رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20
رقم 6 و 23 گرش رقم 7 بریم نیست رقم یک شد تجهیز نکرد بریم 4 پولش نمیاد اکای سوروبی اقشان شنا زنده باشه انا اکی 6000 رقم 7 اکای سوپیجا همده شنا او بولش نکنیم ما 6000 رقم 7 بریم اکای انا امینجا حال صبر میکنه خودی شما رقم تو بازی بکن شنا انا کیلوگی انا کیلو سرشی انا کیلو سرشی شنا رقم 6000 بریم رقم 7 همه کسا شما شنا زنده و سربلند خانواده باشه تو در این خانه مبارک شما زنده و جکت اینجا چخچه کلم شنا چخچه کلم در مکان فتا بریم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 حالا که من در اکای شهرت 300 میلیون اکای اکیجان 4000 میلیون اکای اکرمجان 600 میلیون اکای ایشون 1000 میلیون اکای دهقانچه 1700 رو دیگر اومد بریم دعوشی رقمی 7 رقمی 7 وینکاک اوشا رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 خاک کنه رقمی 17 رقمی 1 200 علاقه اوشا کنه رقمی 7 گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد چطور باید باز آمد بر زمین ای زنده و سربلند خانواده شد همه کسا کشا کنه او میگه میره دوست آن باشد که گیر دست دوست یک عروض ناسو گیر دیگری دوست زنده و سربلند باشه کنه همه کسا شما کنه ما زنده باشه از نفهمیدم گلی تریده کسی ایمون نسکنه توش میشه باشم بریزا او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکن هولدم اونجا پیشنهاد کن کسی شینا اکن شورا میمونه تا 1000 او اکن اکینجو شیفان 3900 شینا اکن 400 شینا اکن ایشون 800 شینا دهقانچه 1600 شینا رقم 1 12 رقم 2 21 رقم 3 20 انا رقم 4 رقم 4 انا ها 21 رقم 5 5 10 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 11 21 ای پاری وارد سادی من درویم وارد 100 روبل شیپاناگو اکوی وارد رو من 100 روبل اکاجنه ما کوشه می درویم زنده و سربلند خانواده باشه کنیم لایکین اگه بریم کو اکو هم جوی پیشنه دایی تو داوجه چیزی افتگی وارد سادی من شیپاناگو رقم 2 4 6 ورکا 3 درومان کو اکای انا دهقانچه 1400 رو شیدن اکای شورا اکای شورا تا 200 دای 800 رو شونا اکای اکرام 200 رو بشونا اکای اکرام 3700 رو بشونا بره کس مدر او شاکر میگه بریم دارچی او اکای 5 7 تا بش دو 5 تا رو وارد شیدن دو زد میره ما اکای 3800 رو بود گلی تریزا دو نشانه کنه اکای کس همون نوستنا خوش جو پیدا دو نشانه میره ما اکای 1800 رو درگیر آشتی جان شما انا ها اینیم تاریوش که توی دارچی جانانه به هو شده سکایی اوی گلی جردانه خدا دختری مردم خدا هی هیلالا میگه من دارچی اوه هیلالا در آخیر ایلالا در آخیر اولالا رقمی دو زده میری ما رقمی سه توی دو نشانه 1200 رو آشا کسی زد میریم رقمی 3 1200 کس میده 1800 بریم رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 ورادرو مرحمت ایو 600 روبلی کو شروع نه ورادرو 600 روبلی او بگه من دلشه او ورا بدون 600 روبلی اکاجونه ما ها دا بول گوری 4 درو اکا اکاجوس مدلنا سرازا 400 لکتا بری اکای شورا درو اکای شورا اکاجو 200 روبلی دیگه دونو
بریم. اکه حکیمیون 5 روم، اکه حکیمیون شیپان 3100 روبل دیگر اومد. اکه ایشون 6 روم، اکه ایشون 9200 روبل دیگر. رقم یک اکی بگیرم. یک سه نشون رقم شما رقم یک اکی بگیرم شیپانگو. بریم اکادمی ما رقم یک بگیریم 3600 دیگر که بریم دانشی. گلت رضا مراتش اکای نوجو تمام رقم یک اخیر برای 600 روبل رکت بکشیدن. گیری تاش اکا حکیمیون حوض بکشم اگر اکی پول اکا رو دستم توش. اکای نوز رقم یک رکت داشتی 600 رکت بکشیدن. بریم دانشی. برای 600 روبل بگیری 3600. کسی زد اوش جون شاشیدن. بریم دانشی. هفت سه اوکی بودن. اکای نوز میوده شیپاران 600 بپاپه. اکای اکانیون 400 بپاپه. زدگیر اوش شاشیدن. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم şansıma 600 روبل اکا اکای انا حکیمیون یا رقم دروازی 3200 اکای ایشیون 200 ده کماچا انا رقم خیلی داوره بود اکای شورا دروازی 200 مون انا اکای اکانیون 400 پارچه شدن اکای سونونوز میگه اکای نگیری بتمیش بروا aynı bir kilo kayak akran. akran var ya kadın emrah çoğu şahsal gel maka ya kadın emrah Yunus ya kana gir şeyler ma gel da soymuş bütün brava Yunus begir ya kana gir da soymuş bütün gir işte tamam da partiye daxil etmiş Yunus kuya atata pazet hem bitemin burada mı fayda ya bir şey ey sonu ey 3600 بریم خرگوش میشینا اکای نوز میگیری شما باشه یا جواب پاو بوتمون کلک پول پارت ولی اکای سیس کجا پول اکا دیدی خیال دهیش کردو پول جواب اکا پول پارت شینا 1000 پارت اکای نوز 400 دلار دامودی پارت اکا خورش هم بتونن 400 دلار اکای نوز جون تمام کس میزن 3600 اوشا همین شهر ما خانم گل دامول ترزا کس کارتای برای 600 روبل کارتاگی 3600 روبل حساب گوشته دادم تا اکای نوجون 3600 ویگریشت تا 1400 گداری رقمی 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 بوشا 11 رقم 7 بوشا 1 7 چانس میرفت اگه 7 چانس میرفت اگه رقم 7 دارم داشت رقم 3 2600 رقم 7 میگه او میگه شیر فرهنگو همه دا بود بولی با همه دا پیشنوی زنده و سربلند باشید اما که رقم 1 با 22 گیری چه رقم 1 بریم شان اکادمی با دوست آم باشه تیگی از دست دوست اکای شروع چانس میرفت اگه اکای شروع اکای شورا 7 رسمی یاسین باشه من داشت یاسین در رقم 3 برفت مطمئنی او میگه شیر فرهنگو همه دا بود بولی با همه دا پیشنوی کنید دو داو تا کدومو کفون سر کردیم اکای نجات مثل رقم خودش رقم بتشه پنجاه میریم دالشی بولش میشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 آن اکیمون دالش اکه ایشون او بشه اکه ده کماشه 2300 روبل دیگر اونا اکه اکرام 400 روبل دیگر اونا اکه اکیمون 3000 او اونا اکه شورا 2700 روبل دیگر اونا بریم دالشی رقم ادین 11 رقم 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 31 اوش 4 رقم 7 بریم دالش رقم 1
Hamada burd voriba hamada peshari poni. Au megen shekalago glada o ta kaleme topona stakre. Aka Asian do shak papel aka Asian. Aka mi havza aka mi agmeri. Aka Asian do shak papel sheda. Gül barma azamin ajab gül nordani dit vada to adla boda bagri shashi pas. Au aka Asian sho sheda hazor ama amad bozi kadi da barmodi. O bol sho. Aka Yunus do shash khole aka do shmegiri. Aka Yunus do shash khole sheda. Hamja aka Yunus. Haf aka mi ag 2 3 4 5. Şaş haf yak 2 3 4 5 şaş haf yak 2 3 4 5 şaş. دو شاش تا دو شاش دو شاش اکه ده کماچه ده ادور ده صد رو دیگر اکه ایشون نسای اکه یونوس اکه دو شاش اکه ده صد رو دیگر اکه اکراجو ده صد رو دیگر اکه یک مسجون 2000 اکه حکیم 2900 اکه شورت 3000 ده صد رو دیگر یعنی داشت تا اکه ده صد دیگر اکه یونوس رقم یک 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 ترینکا ای نره ای رقم 7 دومات کرده او شواکه بگیم رقم 7 زمین داشت رقم 1 همه دا برود بوری با همه دا پیشتری دست که آید نمیگوید که در چی پلگینی بودی 7 زمین داشت رقم 1 همه دا برود بوری یک پاس رقم 1 اکای نوز اکای نست اکای نوز 2 6 اکتا شینا رقم 2 پاس 6 اکا میره اکای نوز 2 پاس 6 اکا حافظه رقم 1 درا که پاس که اکو رقم 2 خوله میره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 اکای تایسون دو اکای اکای راکت نکنید اکای تایزی او دو کجوشی اکام طرف اکای تایس دو اکای دکتر گذار بودمونیم ده سوماچه دو ازار 100 روبل دیگر اکای یونوس 100 روبل دیگر اکای ده پاس کرد اکای اکراجون او دیگر اکای حکیم جو 2800 روبل دیگر اکای انا شورات 3600 روبل دیگر تو 700 روبل دیگر اخی اکای تایسون اکای بکشیدن اکای تایسون انا رقمی چنده رقمی 2 رقم تمیتم داشتیم من میگم وقتا کم جو دو رقم خورده بگفتون میگی اگه جواب نده کم اوجا گیلی سان جو از دا پارتا رقم تا تایسون حسابو که با خورده میشه که رقم تو شده اکای تایسون 800 پارتا 700 روبل دیگه شما برین داوچی رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 11 21 20 11 رقم 3 گرفت شد رقم 4 بریم او مگه شیرپرنگه و همه دا بود بوده و همه دا پیشروی 3 زد میره و رقم 4 همه کسا کشون شده اکای اکاردون شیرپرنگ من تیمی کافتور میشه 3 زد میره و رقم 4 همه کسا کشون اکای اکاردون یا رقم شد برات مایله یا رقم تا برات یا رقم میگیره مایله میره 3 زد رقم 4 میره یا رقم تا برات مایله 3 زد میره و رقم 4 یا رقم 4 4 یک حکیم اگر شیرپرنگه یک خولی های میره دارشی رقم یک حکیم اگر 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکا اینجا یک حکیم اکا دو شاور اکا تایسون بگم 4 خولی شو داخل بتون من حکیم میرین دارشی اکا اینجا رکت کلاگی رقم یک حکیم ده کماچه 2600 دیگر اونا اکا یونوس اونا اکا اکرم اونا اکا تایسون 600 اونا اکای حجی 2800 داشت اکای حکیم بود جو اکای حکمت جو اکای حکیم 2800 2700 اکای حجی میگوشم اکای شورا 3600 دیگه اونا اکای امیگو پرو اکای اکای تکشیدن بریم کس همیزه اوش آشیرین گلا دا او تا کدین که خوب خون استار کنیم عبود باشین عبود باشین عبود باشین عبود باشین
مریم او کجا کجاشی نشده اکا همینجا کجاشی شنا اکا همینجا کجاشی شرپران مریم هی اکا همینجا کجاشی شنا اکا تاشو بریم چند سال پس اکا همینجا پول نماره شناختا اکا همین چند سال پس شناخت دسال دور پافتن دسال پافتن دسال پافتن سال دور دیگر منو جدی نمی‌کنم سال دور دیگر منو اصلا نگشتم بریم رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 11 رقم 2 11 رقم 3 21 bu rakam ise var. İster gelirse rakam çoğumunu dağıtır. O şu rakamı rakam çoğuna pas mı kişiyle? Rakam ise de rakam çoğuna rakam ise de pas mı kişiyle? Tamam rakam Yunus pasta olmuş rakam işe rakam ekleyin. Sezar benim rakam çoğuna. Ama da bu doğru. Rakam itaizm rakam çoğuna mı rakam itaizm? Sezar benim rakam çoğuna. Hala kısa şöyle falan go. Hala rakam itaizm çoğuna rakam rakam. Benim dağıtır. Ama da bu doğru bu. Ama da peşleri kohanım. Ağul mega şey falan gıla da o takılır. Takon kafana sağ kalır. Sezar benim rakam rakam çoğuna. اکرم میشه پاپاک سوگن گفت 5 خود رفته گرد و بعد آب 6 خود روی کرگی 6 یا 7 خود میشه فکر در رقم این سوخت صدوقی اول 6 ساله دوباره 3 ساله درمادی همین 5 6 خود رفته کرد آبشی اما که میرن دال چاکا جوی ما اکه ده کماچه 2600 داشتی شپان دا دانمه وقتا 3100 رو دیگر اکه یونوز وقت تمکشیدم اکه انا تایسین رقم 2 400 رو دیگر اکه انا حکیمیون 2600 اکه شورا 3500 اکه امید او اکه یونوز 500 400 رو دیگر شما کرد نه داشت تمام تو رقم 400 گام رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 31 رقم 6 آنها رقم 6 12 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 10 رقم 2 2 3 رقم 3 رقم 3 21 رقم Galiba da kanjon şerna şorak baskı ma poli bakmetici bozya poli hayır mekan karşı polal bozya bozuli benim sudan gava kan zinda o şerna azor ama şerna da para ava olsun ta işte o kanka to baskı o poli sakalım o tarafta tem pazar tabii şaşırıyor ama kadını beni dağıtır havada bul havada peşleri رقم 6 1 2 3 4 o tarafta sulh ve kanjo benim hama kasak şöyle ama kanka amjon paftör şeyler aka şu şey şura sador çorsa aka hakimjon sador sadno akay ana taysin sador no akay ana Yunus sador diğer akay de fonçe sador olun aka Poli bas ki baxdı das nes şey ana ha Akay amjon sesad ya paftör sador ona böyle daşı رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم اکه همینجا اومد اکه همینجا اکه همینجا اومدی رقم 1 دو ساعت دیگه داره رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم اومد رقم 14 رقم 5 پیس رقم 4 o şah رقم 5 که تایسنایی 14 می رقم 5 گلا دا او تا تا نه که خودمون از تا کنیم
بفرمایید از زمین عجب گلی نازنین دید که رفتن چهار کنده و بین و رفتن پنج او مگه شهر دوست آن باشه میگیرد دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست چهار رفتن پنج میره همه کسا خشان شیطانانگوز زنده و سربلنده خانه آباد بشین او مگه دل برمان از زمین عجب گلی نازنین دید که وعده ها دید باز درمان در زمین چهار که دید که در زیر سر بار رفتن چهار زد چهار زد رفتن پنج میره پنج شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار آن که اکه امی شیطانانگو صدر میلیون اکه شونه شورا سه از شورا سه از سه اونا اکه حکیم سه هزار اما آب اونا اکه یونوس شد اکه تحصیل 600 روبل اونا اکه یونوس 200 روبل اونا ده کماچه 2900 روبل دیگر مرکب او شانس دیگه میگم رقم 5 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 من رقم 1 اکه میگه او شما 23 گیرش میگه رقم 2 اکه سعید شما اکه سعیدی شما اکه سلام علیکم و علیکم السلام добро пожаловать اکه می شما این پازم بوده کنه یم نمیتونه بویا میتونه برای همین تورا کنه هرون شتان در کنه خود سری تلفن یا اگر اکه درافتی همه داد بود بوده اکه امینا او شما گیر 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا کومه دالشی اکه امی شیپان 600 میلیون اکه شورا 3200 میلیون اکه اکیو 2900 اکه تحصیل 400 میلیون اکه یونوس 100 میلیون اکه دفماشه 2800 میلیون بله رقم 2 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 برای تورا کنه رقم 5 فوسو که ما بشین رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 و 22 گیر اکه دو کی بود اکه تایستن باشا در گل از آو تا کنه و به اکه اکه موزیان نکنی بیا بودو سلام علیکم چخشا خدامی همیشه تو باسه به دو در رقم 3 به همه کسک شده که جواب او بگه شیطانانو گل از آو تا کنه که فوکسون ساکن لایک باشه تا بلاغت هموش بالو بوش رضا شینا بزن اخر لایک باشه تا باموش بالو بوش بلاغت بزنه کی نظرمو او میگه شیطانانگو زنده باشه شینا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 آلا کی می داشت اکه همین 500 رو که شورایون 300 اکه حکیمون 2800 اکه تایسیجون 800 رو اکه یونوس او نمونه ده کماچه 2700 رو جمع نکن برین داشتی رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 با 22 اوشی چهارتا اکه یونوس پافتای شینا اکه یونوس پافتای اکه یونوس بابا اکه یونوس پافتای رقم 6 دو زد میره و رقم 3 او میگیم پس گالا اکه یونوس جو خشان شینا حاضر نودانی دید که وقتا تو باید باز درما بازی زنده و سربلند و فرامو بشین همه دا برد بولی و همه دا پیشتایی توبره همه دا برد بولی و همه دا پیشتایی توبره سه چوکو رقم 6 مو خله مرحمه ایتیان مرحبو او میگه شیرین از زنده باشه شیطانانگو اکه امی شیطان 400 اکه شورا 3000 او اکه اکیو 2700 اکه تایسن 1200 اکه یونوس خاص کرد اکه ده کماشه 2600 دیگه ما اکو رقمگی باشه مرحمه رقم 6 مو خوری جای میره رقم 3 10 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 14 رقم 5 اکل 6 شوید ها اکل ده کماشه شما گیر 14 و رقم 5 اکو هم اکساب شوید زنده و سربلند خانه بال شوید بیلد آو پاک کنید که فوقون پاک کنید دور اینجوری ترزا
پس سرمون نوت نه خوش میگم که برزم چهارده میریم رقم پنج میزه و سربالا باشه شده دو آن باشه دیگه دست رو یک الان باسون گیره دیگه بردو ایزی باشه شده چهارده میریم رقم پنج رفتیم پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار اکن امین شیپاس صدر روزگار اکن شورا 2900 روزگار اکن حکیم 2600 روزگار اکن تایسین 1200 شکایت 1600 روزگار اکن انا ده کماشه 2400 انا ده رقم داریم دو سه و شش رقم 5 10 رقم 6 20 رقم یا او اکن جامشه علیک سلام خوش آمدید 10 رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 رقم 4 باشه کویما 12 ای رقم 2 اوشا رقم 3 بریم اکن جامشه سازی خوب اکن سلامتی و صوت این ها خوب بریم هم کسا خوشا شدن زنده و سربالا باشین گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که برای تو همین بود دارمد بزنین هفت گلی هم رقم 2 زن بریم رقم 3 هم کسا شدن شدن این در کنیم گل ادعا تا کنیم جامشه گیرم تک آخر اکوی رقمگی باشه من همه شش بگیم اگه اون کسی رقمگی باشه من همه شش بگیم دو میریم رقم 3 ای اول میگیم 3 4 5 6 7 1 2 3 4 5 ها اکل جامشه شش شرکت اکل حرکت ها کشی است دادو ها اکل امین شیپان ده صد روم دیگه بالله هفت گل بود فراموش کنید اکل شواجه ده گل میگه 10800 اکل انا حکیو 10500 اکل انا ده کیزا دارم هفت گل بود فراموش کنید اکل شواجه ده گل میگه 10800 اکل انا حکیو 10500 اکل انا ده کیزا دارم اکل انا تایسن 2000 او اکل ده فوماچه 2300 یا رقم 2 اما اکل جامشه رقم 6 رقم رقم دالشی ها کسا خشن شد پناهگاه زنده و شده گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وزد تو آدمین بود درمد بر زمین اکل جامشه جون رکتا جونز دلایت مجالستا اکل جامشه جان دولت بسرد اکل جامشه کجاشی شینا اکل جامشه جون کجاشم بجمعید اکل ما پارتوی بریم اکل جامشه 600 پارتو تای بره دارشی 500 روبل اکل نورا بره اکل جامشه 600 پارتو 500 روبل نورا بریم بوزه دوام eteyim رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 اکل جامشه 11 رقم 7 12 رقم 1 20 رقم 2 21 21 گیرسیش برید رقم 3 او بگه شیطانگا گلی تریزا افتاماتو بریزا لایک اپا گلی کرا بزن شده برید دو سر بریم رقم 3 اشتا اکر بگیم توتاونی دوستانی مهربان رو گونه کنید در جهان بدون بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گونه کنید دست میکنید تاجیکان رو گونه کنید اعوام بگیم زنده باشه شیطانگا هم باید امور دوری بود هم باید پیشتوی خواهانه بله 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 اکل جامشه بود اکل جامشه اکل دین خدا فساد اکل امیلیون 100 روبل دیگر اکل شورا 2700 روبل دیگر اکل حکیمیون 2400 روبل دیگر اکل تایسین 2400 روبل دیگر اکل جامشه 400 روبل دیگر اکل دهفوماشه 2200 روبل دیگر tamam رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 باشه کویما 12 رقم 1 10 رقم 2 21 ای پارید برای دو صدروی مرحمه شیطانگو چون نشانه رقم 5 بریم برای درو مرحمه دو صدی
ку соҳибу рақаму ку то гангстер, ку то легенда медонем. Вара 7 дурмат 3 дурмат. Акаи Шура 2500 друби дигар. Рақами 3 акаи Дехтхомача 2000 ой дигар. Рақами 5 ака Ҳаким ака медонам ака Ҳакимҷон ҳамиҷа ака Ҳакимҷон 2200 друби дигар ака. Як ака Амин намедурори. Ака Аминҷон рақами як та намедурори шерида. Гилд гили тереда реза кас ҳамон ҳосна хош меҷош тереда. Ау аге гилада о та каде ака Амин рақами як та намедурори ака Амин. Тафон саке. Чон нишон рақами як фоля шерида марҳамат даваре 200 рубла. Надура ака Шура даветемуш. Зиндаро сарбаланд бошед. Навеси рақами зберта. Ака ин минут хабисунса трак шаш рақами зберака. Мери далш. Ҳама каса шуак дема. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2. Ака Амин як шуд ро. Ака Амин эфира пеш мекунад фака. Ҷои ма одам вақт мегирам фана метам. Бери. Ҳама ака Амин 200 пасо. Дехтхомача шерпаранҷон рақам 212,000 додакам. Ана акай китро мадагия. Акимҷон 2200. Акаи Шура 2500 додакам. Ака Амин 100 мепарто мери далши. Ака Амин 100 дига мепарто мери. ҳазору 200 рубл ош шавад. Гилада овтар кардем, кафон сар кардем. Ака Амин ракетача ки ака Аминҷон меҷинем шерида. Возира сус намемонем шерпаланго. Гул баромад аз замин, аҷаб гули нозанин. Дид ки вазато аз бин, боз даромад ба замин. Рақами 5, рақами 5, 10, рақами 6, рақами 6, 20, рақами 7, рақами 7, як ака Аминай 11, рақами 1, рақами 1, 20, ака Аминҷо ака дим рақами 2, 20, рақами 3, 21, рақами 4, 12, рақами 3 гирифтиш оша ака мегем берем далша рақами 4 правильно берем рақами 4 ака Амин пахтор ака Амин пахтори 3 рақами 4 берем ҳамата бур горибу ҳамата пешравӣ фоҳонем оша 1200 рубл 3 берем рақами 4 дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифо аз бин боз даромад ба замин ака Амин пахтори шедаиси тапеш шудамоча пас акай таҳсин пас кард 2-4 пас кард акай таҳсин 2-4 пас кард чӣ акай таҳсин 2400 дошена ҳо акай таҳсин давасам раш пул сразу мегзад 2-4 қоле марҳама 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 ҳо акай ҷамъшед 2 6 шуд ако 4 мо холимо акай Аминҷон пафтор ака Амин акай шукридин акай Шура 2400 дона акай гиматкон акай акҷо 2100 дона акай таҳсин 2400 акай ҷамъшед 2 6 акай 200 рубл дигар дона Дехтхомача 3100 дигар дона ака Амин ком 200 парто гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазато аз бин боз даромад ба замин ау мегем ака Амин 200 парти омешин мере хай кас ҳезал ош ҷо шавад чор ака дагем мери рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 23 рақами 1 21 рақами 2 20 рақами 3 21 бо вара шуд 200 рубл мерем вара дурҳо бо 200 рубли мерем акомо ҳози вара ки бигзар ака Аминҷон гал изофа пас мекунем вара медонем 200 рубли шерпаланго рақами 6 мерем ҳафза ай бала ко бибинемуш эвои бугон столиштаги
بلا 7 خدم 23 گفتم شما بله 7 رقم یک اکو من دارشی چقدر 7 ای اکای فاروق 7 بعد چوک نو شاکا من دارشی یک اونجا تو کام شاکا ما خطو کردم بله اکو رقم یک چور خلیای یک چور اکای انا 7 رقم یک چور خلیای بله همه در بود گوری و همه در پیشایی کنید گل از آن تا کنید ای اکای فاروق کای که دایم موجود اومدی با تگازان و بین ایوزی که من در شیدان بین دارشید کای که در اومدی پول پاپسی رقم گریفی و همون وقت دازم مایلی همه در رقم یک چور اکای انا دهفاچه گریفتن همه کساخ شو شفرانگو زنده و سابارا ایده دکی جمعه که خطو کردی اشتراک دارم تو گاز اکا دکزات کنید چیزا بریم من در کارتر خطو کشیدم نگون چی بریم دارشید اما اکای دهفاچه 3 و 4 اکتا 10,900 شیدان اکای جمشید شیپران او شیدان اکای حکیم جون 2000 شیدان اکای امجون شمالی اکای انا حکیم جون 2000 اکای شکرولو اکای شورا 2900 شیدان بریم دارشید اکای تایزین بله پول تپارت بخی بریم دارشید رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 با ممکی با موی ساعت تنیکا بازی کرده باشه اکای فاروق او خلیای رقم 1 خلا بگیر رقم 4 20 رقم 7 20 رقم 6 22 رقم 7 خود کنه رقم 4 باسه گیرید او شانگه مرن دارشید رقم 1 خلا اکای فاروق بگیر شا رقم 4 باسی در مرن دارشید اکای فاروق رقم 1 خلا میگیری همه در بود بوری و همه در پیشنهایی خونید گلن در آب تا کنید که خونید تا کنید 14 میره رقم 5 گلن در آب تا کنید که خونید تا کنید بریم در رقم اول ندارم اکای فاروق اولی تو اکای جمشید پافور اکای جمشید اکای جمشید پافور اکای 14 میره رقم 5 همه در بود بوری و همه در پیشنهایی خونید ای اون میگه گل بالا از زمین عجب گلی نوزنی دید که بعد تو امینای گوزم اکای جمشید پافتو باشید اکای طبع کشیدن تمام اکای تایسان پول نزده آن اکای ناسن ده کماچه 2400 رو دیگر نونا هیچ خرشه او بکی به اکای ده کماچه خطو کرگی تویز 3400 اخری 3600 اکای ده کماچه 3600 گونه اکای جمشید راکت هم کنیم 3600 اکای ده کماچه 3600 بریم اکای جمشید راکت اکای حکیم جون 1900 اکای شورا 2800 یک حکیمه گیره یک ها خواند و اکای از پول تپارسا کنیم یک خولی مرحمت اکای جمشید اکای تایسین داری باید دومتانسی بیر دونشون پول تپارسا اکای جمشید 2 می پارتون شدن او اکای جمشید جوش اکای جمشید یکم اون چول نمید تو باید دیزی بیر دون آمد 400 رو با 200 رو دیگر اون اکای جمشید بریم رقم 5 اکای تایسان پول میزد رقم 5 22 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3
12 رقم 4 مشکل من خود کنه رقمی 5 و 22 رقم شکل پس زیبه من چی بولد اکر ترجیح دارم سوم نگذاشته اینا 10400 میگذارم بریم 5000 رقم 6 میریم همه کسا شما کنیم ما دوست آن باشه که گیره دست دوست یک عروض برفل گیره دیگری بر دوست رقم 5000 میریم رقم 6 همه در بود دوری با همه پشتری فهمیم جلو داو تا کرده که فوق سا کرده اکو رقم یا فوق رقم گی بودم مرحمت بریم 5000 میریم رقم 6 زنده و خب موتور اصلا بری بانک ها حتی ناز نمیدونم بریم در شکل جمشه یک دو گفتار شش پاس کرده همون شش خوله باشه یک دو اکل جمشه بریم دارش همه در برد دوری با همه در پشتری شش پاس باشه شش پاس شش مخیر خوله اینا اکل این شورا 2700 اونا اکل اکنجون 2900 اونا اکل جمشه او میشه ده کمچه 3700 ببینیم اونا 3600 3400 ببینیم اصلا درس در رقم شما رو مختارم رقم پلان واقعا پارتمن بگیم اما که اکجون 2400 تا که تایسون اوش چاکجون فلت بر اشینا بگی شما و درس رقمی 6 رقمی 6 ترینکا رقمی 7 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 رقمی 7 میریم اکای جمشه یک دو پختار شیرا میریم اکجونی ما همه دا بود بوری با همه دا پشتری فهمیم اکا 6 خوله مرحمه اکای جمشه یک دو پختار اکا سیریاس گنده ریزی کور کایسا بگم میدرم بنا اکای شورا پل تایم پارتون رید 7 6 خوله شروع میریم 7 6 خوله اکا رقمی 7 شکای شورا برش پل تایم پارتون دا 7 6 اکجون آدور آمد کمال دوست کردی اکای جمشید پافتور اکای جمشید بریم شش ها اکای فاروق اکای تمکنه میری درشی اکای فاروق شش ها اکای تمکنه یک دو بخوریم بریم یک دو دامه بریم نداریم اکای فاروق اکای تمکنه یک دو شیرون ها میداریم همه کسا رقم یک رقمی دو بریم او مگم یک دو دامه میکنیم میری درشی اکای بلنج کل تایم پارتون دو هفتاد اکای حکیم اکای حکیم انا رقمی 5 افتاد 400 300 روزگار باشینا بریم دالشی اکای ده کمباچه رقمی 3 و رقمی 4 3 و 4 افتاد 3400 3200 روزگار مکان بریم دالشی با کی مونده بوزی اکای فاروق کو رقمی 6 رقمی 7 کو کجا رکت کنتون رقم 1 2 هفتاد bu da zakay şoruf kullanıp akay ana şurları yapalım da. Akay Faruk raket akne. Ya kedi khole marhama akor rakam ya ki rakam 2. Gila da o ta kadim rakam ya kedi pozisyon sağ kadim. Au. Gili Teresa. Akay Faruk 400 parçası 200 روزگار مکان 200 روزگار نوا کشید میریم باز به میکروفون شد لیا کار پارتون رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 شکل ما 31 رقمی 3 30 رقمی انها 4 رقمی 4 20 رقمی 5
رقم 5 21 رقم 6 اکای فاروق مو رقم 6 20 رقم 2 اوشا رقم 3 بریم او اکو رقمگی مرحمت شروع او کو رقمگی مرحمت میدونم اکو رقم اکای یحیی 2000 اکای شورا جون 2700 تا گذر اوش چاکا بریم دزر رفتن کو مایدا رقم 3 گلا او پاک نمیشه فون پاک دزر می رقم 3 همه دا بود برو همه دا پیشنهاد کنم گلت تریزر کس سعیمون نوست نه قام تریزر نه وکرانو زنده و سربلند و خانوادشون تو داری شما مبارک شد او میگه میگه دانشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 اکنون اکا حکیم جان 2300 2200 گمنا اکا دخوشه 3000 پاور گمنا اکا فاروق او میشه بین دارش اکا رقم دو خله مرحمت رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 اکای حکیمجو اوشا رقم 5 21 اکای فاروق رقم 7 6 فاکتور اکو رقم 1 رقم 2 خوله اکو رقمگی باشه مرحمت اکو رقمگی باشه مرحمت رقم 1 5 رقم 6 بین ادارتی کو اکای فاروق فاکتور بریم گلا دا او تا کنیم تفاهم سا کنیم همه دا رقم 6 رقم ادارشی اکای شایی رقم 1 2 خوله هست 1 2 7 6 خوله اکای فاروق اشتراف کنم در خواهد فیض بمانی اشتراف کنم شو اکای فاروق جون زنده و شکر 1 2 7 6 خوله مرحمت 1 2 7 6 خوله اکادون مرقم گون مرحمت 1 2 7 6 بریم دارش 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 گیر یک دو خوله میریم یک دو خوله اکا حکیم بود پاک اکا شریف میره دارشی اکا حکیم رقم 5 2700 روز گل مکا خماشا شیپرانجون 2800 روز گل مکا اکا فاروق فاس کردک اکا شریف رقم 6 7 گیفته رکته نکا 6 7 رکت میکنیم اکا یک دو خوله مرحمت شروع داد اکا رقمی یک دو میریم مکدون ما رقمو یک رقم دو خولی یای گلا دا او تا کردیم که فونکشن سکار کردیم گل برمت از زمین عجب گلی نازنین بیت که از دو تر بای گل برمت از زمین اکا شریف اکیتا بچه اکا شریف شش هفت تگیرتی گفتیم یک دو خوله یا ساعت شکوتی سمکا شش هفت تگیرتی که اکا شریف موترش دادن که پل پارتون اکا شریف اکیتا نکشیدم او
رکه شریف جوش نیساته. نخواهی کار دارم بودش. این روز در نهان کار دادیم چی؟ چوخ نه. اکد سات. نه رقمی شش. رقمی شش. دا رقمی هفت. خب ابد شد رقمی هفت بسیار. سوال داشتی برای رقم تو یک شد. داشتی سر رقم یک. بسیار باید میکنم رقم دو. 20 رقم سه. 11 رقم چهار. 21 رقم پنج. توکی کنی 21 21 21. وارد 100 روبلی. وارد 100 روبلی. بریم وارد 200 شلیور بریم. آماده بول سوپر ساعتای 5 گرم بیت شایگاه کرد. اول ساعت نشای فیلم میکشو از 100 کیلومتر بعد بینا کرد. سه. بریم رقم سه درومان. اکای ده کماچا سه درومان 2600. به اکا اکیبیا 5 شما داریم. اکا اکیبیا 5 شما داریم 2500. رقم دو پنج بافکن خولی های. دو شش. رکای شریف درا شش نمود رکای شریف. آیا رقم یک میشه رکای شریف درا نمود روی. ای ششا. 5 6 2 6 خوله 2 6 دوای 200 روبلا. 2 6 خوله 5 سروش دوای دیگه دروایش. اکای فارو 2 6 خوله بتوست نه. نه باشم میریم دارچی. رقم دو رقم شش خولی های. هی لالا همه من دارچی. اکای فاروق دو شش هم بتون ها نه ابو کافه کش مفید بچا. برای 400 روبل شده باشی دوشگی. همون 400 رو اکای فاروق رو کافه درگیر آشنا 1200 روبل. میره همون بود دوری و همون پیشایی فونی. اون میگه من دارچی. 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7. اکای فاروق دو کیا راکت چش کشید نه. راکت چش میکنیم میریم دارچی. اکای فاروق راکت کشید نه. درگیر آش جوش ها همه بود. همه پیشایی. گلده آتر کردیم. اکای فاروق 400 راکت میکنیم. گلده آتر کردیم 400 راکت میکنیم. گل برمات از زمین عجب گلی نازنین. گل برمات از زمین عجب گلی نازنین. دید کی وزد هو از بین. باز در آمد از زمین. دید کی وزد هو از بین. اکای فاروق دولت بسر اکای ما سلام علیکم سلام شما اکا بریم بکفونیم کس بده اوشا 1200 روبل. اکای فاروق اومدی. اکای فاروق اومدی بی او کجا شما همه جبا میره خورده روز بعدی برای خورده میشه معلوم میشه تا او رفتی 1200 اوشا از اگر اکم یک 22 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 32 رقمی 5 20 رقمی 6 22 اکای تیگو جون سوزی خیلی اکای رقمی 7 11 رقمی 4 اوشا اکای تیگو سلامتی و زندگی و سوزا اکای کم نباشده دینا و همشه همزی خواتیش نیست 14 رقم 5 اکای شریف پاختار اکای شریف 14 میرم رقم 5 همه در برد دوری و همه در پیشایی خونی 7 ویدیو 7 ویدیو اکای کنید 1 2 6 خوله مرحمت اکای تیگو سلامتی و زندگی و همه خوب اکای جان کار بولی نشنکن بریم 14 رقم 5 میرم همه در برد دوری و همه در پیشایی 1 2 6 خوله خدا واشکر اکای جان این اکای سپیدی درمان تو باشی اکای تیگو اکای جان
و تو اکا بوزی هم رکم دوی از سلام علیکم میکنه قسمو گفت کجا دوست رفته ای گفتم وقتش کار براش سوال یا کشش اکای تیگر گیردی خالیمون تمام اکای ما سرسورا دی خالی همگی شینا یا کشش اکای تیگر گیری بریم دالشی اکای اکی 2500 بود اکجون 2400 بود دیگر ده خواهش 2600 بود 3800 بود 3600 بود رقم داری اکای شریف هاف رکت میکنیم اکای تیگر کار بود بختر اکای تیگر رقم یا کشش رکت میکنه آن اکای اکای ما سرسورا وقت کدام بود سه رقم در اگه مدام نمیتون شینا بوزی را بیماری نمیکنم اکا روی کن فهم اکا یا وقت کدام تو دو رقم میتون سه رقم میتون برین دلشی اکای ما سرسورا درم میگیری اکا سوز اکای تیگر جون بلانی باز بگی رقم میگه خورمش اکای ما سرسورا دو رقم میتون اکا تمام گرم نیست اکای ما سرسورا رکت میکنیم رقم دو رکت میکنیم اکای وقت کدام ما در حال تو سه رقم میتون سه رقم تو دوباره رقم خوره بشه چی دارد خوره بشه اکا بوزی باید بوخ به معنی به تا میشه به پارت اکای ما سرسورا پارت اکا بوزی داروز دو هفت خوره میشه اگر نظر بومیتون توفی او بگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو تربه باز درآمد اگر 12 میگه بوز میکنیم پیری میکنیم عبید میگه بخیر برای چیکار کنیم مردم کنه دواخون ساعت دش آبا بدوریم چون دیشتم دارم که اکای ما سرسور اکتا که جوش اکا اکای ما سرسور 200 100 روبل دیگه شما میره درش 100 دیگه ما کامل اکای 5 اکای 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 و 23 گیرید رقم 6 میریم اکای شریف تاختر اکای شریف رقم 5 هم میریم رقم 6 همه در بود بوری و همه در پیشنوی عبود داشته شیپرانگو همه در کسر خشم ریم اکای تیگل جون 1500 میره خود را 1300 و شیپرانگو اکای تیگل دکتر دفعه یوم باید شیدن 5000 میریم رقم 6 هفت تمام اکای شریف همه هفت اختر رکت تکنانی توپ پره بزرگ خطیب بریم 5000 میریم رقم 6 همه کسر شما شیپرانگو زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه مبارک شود او میگه شیپرانگو 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 حکیم دلچی حکیم شیپران 2400 داشت اکا آنا میمونه تا شیپران 2300 روبل دیگر اکای تو 2400 2900 روبل دیگر بخشیش اکای دهقانچه 3400 روبل دیگر اکا تمام اکا آها اکای شریف او اکای تیگر 1100 روبل دیگر اکای ما سرسورا او اکای شریف او به درس روز کار داره که جون رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 11 رقم نگویم بزن اوناش بگوی هر روز دامش بگیم هر روز باره مکره و خوناش بارم بگو 11 میره من رقم 1 همه کسر شوشه پرنگو جلا دعا تا کردیم که مکفون از سر کردیم اکای شاید روی که رقم بزن اکا روید کنم
آرمانه مختدی بخیر کمی خود را که فرازه خیلی برای تو مختدی بره دارشی تمام بخدو اکای شریف ایزولی اکای من سرسو پافتوره که اکای اکی 2900 2800 ده خواشه شیپان 3200 نه اکای تیگر نه 100 رو دیگر اکای شریف 500 رو دیگر همه کاری که پاس کرد اکای شریف هم وقت پولا رو کن اول متون بالا 100 از پافتوره نگرفتی اکای من سرسو پافتوره که اکای من سرسو رقم 2 پافتوره که ما باشد درخت میگیریم میریم رفتیم درخت ما میگیریم رقم 1 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 21 گرفتیم 20 20 11 21 21 بریم دالش رقم 14 رقم 5 بریم اکای شریف 7 پافتور اکای شریف 14 بریم رقم 5 همه دا بور گوری با همه دا پیشتری کنیم یلا دعا تا کردیم که خون کفار تر نهید ای زنده باشه شیطانگو تو اکای شریف یا پافتوری هو این اکای پافتور کسی چو پافتور همین کاری که پاس بیتون هم وقت کوئی کفار تو مسکر جونی ما بریم 14 رقم 5 بریم همه دا بور گوری با همه دا پیشتری کنیم یلا دعا تا کردیم که خون کفار تر نهید ای زنده باشه شیطان 14 بریم رقم 5 آو میگیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 آن کنه اکای شریف تیگر اکای ما 700 رو نمونه اکای شریف 400 رو نمونه ده خوباچه 3600 رو نمونه اکای 2700 رو نمونه اکای ده خوباچه اکای فاروق عیدنوات ما دوتا خبیر اکای 520 ما را اشتراک کرده میدن توی بود رشتم رقم 6 11 رقم 7 12 رقم 1 30 رقم 2 10 رقم 3 31 رقم 4 22 میون سه اشکال رقم 3 انا ها اکای فاروق بود نامه دیشید محمد مردیم فرق نکن رقم 3 رقم 4 همه دا بود بوری و همه دا پشتری خونه او میگیم گل دا او تا کردن اکای ده قومچه فاروق دیویژه خیلی سایکو سه زد میره و رقم 4 همه کسا شاک و زینده و شفره گل دا او تا کردن اکو رقم دوم خوله و هم دیگه وزمه که پیری فکر شفره میرم آدمی یکم شکلی بیشتری را بخدا مردگی سه زد میره و رقم 4 او میگیم او میگه شیطانو گل دا او تا کردن که فوتبال از تا کردن گل برامد از زمین عجب گلی نازنین اکای تیگر جون 500 رو دیگر اکای شریف 300 رو دیگر خودکای شریف اکای ده خوباچه 4000 او نمونه اکای حکیم شیطان 10600 رو دیگر مکان برن دالشی رقم 4 کورک بردار چو میزنم به تو رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 اکمون 1 10 رقم 2 21 رقم 3 با 22 اوش چاکا دید یا اکای فاروق من زنم باید بچه جون های راست میگه خودت چیکار داری در اون بچه اوخی یا که همون میخواد اول سایه اکاس بزر میکنه بعد چقدر دختر هموشا بعد چی بگید که اکای فاروق راست میگه اوخی کوردور نشده کلی کلی تو سه زد میره و رقم 4 اما دا برد بوری و اما دا پیشتری کنه همون میگه میری مرسی من اشتراف کن به شکای فاروق مرسی او میگه شیرینم اینجا همه تون کلام خوب میدونم این ما تولد 75 اکای تیگر 300 رو دیگر اکای شریف 200 رو دیگر اکای دهخومچه 4400 اونا اکای حکیم 500 اونا کار بریم
رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 21 21 iparít varajon shud 300 rubli mere makon varajon shud 300 rubli ani bara megzarم پیروی بکنم اگه چخری بناشه پالانگو با من بوده دومته mere bara oxuyor şuna göre mere پیروی şöyle اگه چون که گنده کشم اکا تیگه شش درو وارد سه و چهار دومده اکا پنج شما دوره اکا هک جونا اکا که جو 2200 خماشا 3800 اکا تیگه جون او اکا می هفت اکا ارکیا اکای هفت رقم تمام رقم هفت دواره 300 روبلا اکای شریف نمیده رقم تا یک نشونه رقم دو میری اوه والا اکای فاروق سالی شما بانکای تمامی میدونم تمام اکای هم پولش اکای هونجو اکای هونجو من هم پولش شپاره تا اکای شریف صد دیگه پاپی ما باشه اکای فاروق جون سالی شما بانکای تمامی وایرون میشه 20 میری یا جای سر آرامه رو میری همه کسر شوی کارتون شوخی میکنیم بس نه هممون برادریم همین چهار شوخی هست میری زندگی را آش شما میگه شیر پلنگو رقم یک رقم بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 1 خب داش انا اکای شریف minus سال بشه خیلی کس میده 1800 آشا بانک با خودش جورکا دای جورکا چسبو کشته چسبو بریم اکای شریف همینجا اکای شریف اکو شریف همینجا می شما اکو شریف ما اخیان شریف چه اکای شریف رقم 6 رقم 2 32 رقم 3 20 رقم 4 21 رقم 5 ترینکا رقم 6 10 رقم 7 11 همین 10 است که نباشه که رقم یک دماسی 22 همین دو که درسی میای بدبخت نبوده این رقم 5 با ترینکا گرفتید hoş şama gelin. Ko akay tigiljon paftore şeyler. Verin. Hayır bak trinka giritiş. Akay şarif ku paftore akay şarif verin. Pas yak şaş haf du kolay. Akay tigiljon begah bu roz baca film ek şaka bas saate 5 saat roz budi. Nimtes hast hiç kane saka. Akamo kholi bezor şaka hamida. Akay tigiljon bas saate 5 ya 30 pardon do şam jagim. Jar me to şam jagim خوب do. من میرم و زگو چون که خوب میگم اصلا 4 رقم خالی 4 رقم خالی 4 رقم خالی میریم اون شما 5 نداره حکای حکیم جون 4000 میشه آبشی میرسه دم میتونم رقم پیری بکنم رقم 4 تا خالی رقم گیرم بزار شدم ده قامچه آبشی 13800 داره شیدار 3800 درجه 10000 13800 قامچه پولی تو را چالی کنم بیام ما بازی دوام میکنه شیرینار یا پول فرایی کنم با مدروی اکر تیگوجو شما در کجای من 1000 آمد که بخدا می بوده او شما بوده خزیخشا جو بوده امیت سیز شد هر تو انشاءالله بوده تمام دواتسا باید پلیستا پاک ما برو اول با ابه چیدی کنه از رقم خالی بازی اینترس میذار انا کل بعد ساعت 5 سیلکا شپاک و پیلکا شپاک بکنیم بازیگرا دعوت بکنیم رقم نیم ساعت یا ساعت اولش آدم است بعد دیگه تا سهر همه جنگیم همین ساعت تا ساعت دو نیم جنگیدم چون دو چهار جنگیدم بریم اکر 13800 تا پارتو بنز که تا پارتو عاشقت شدم ببین کنار توانم تو را دوست داشتم به بهانه
جاهیلدا دیدم تر به پارانم چرا مردم شايف نوم حضرتك چرا مردم او بیره مای او بیره درون پوری زخمای او بیره خدای Umarım sana sonraydım Ayaksız kunam Vakit Hüseyin ya. Sonraydım ayaksız kunam Hangamima tura feryat kunam Eşke tura vaz kunam Ozinam که وقتی یا سر و دستم لیخ بزن